عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جون جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏينهن انهن کي جني سک ناهه ڪو چارڻ سي چئجن. جني سک ناهه ڪو چارڻ سي چئجن رڃ راهه پڇن ڪلهن مٿي ڪينرا. سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذريندو هجي، اڄ آچر جو ڏينهن هجي، موڪل جو ڏينهن هجي، جتي جتي به توهان اسان کي ڏسندا هجو، منهنجون اديون هجن، منهنجون ڀينرون هجن ۽ اسان جا ماما، ڏاڏا، چاچا، نانا جيڪي به اسان کي ڏسندا هجن، ننڍڙا ٻالڪڙا اسان کي ڏسندا هجن، اوهان سڀنين کي ڀليڪار هجي، سال هميشه جڙيا رهندا هجو. سڀني کي اسان ڀليڪار به چوندا جو آچر جو ڏينهن هجي پر Mehran T V entertainment YouTube تي چينل به هجي مهراڻ ٽي وي جو ته ان کي سبسڪرائب ڪرو لائيڪ ڪرو بيل ايڪن کي وڄائي ان کي ڇڏيندا هجو. شيئر ڪندا هجو ان ۾ اوهان جيڪو هجي ڪو پيغام ڪا ڳالهه ڪا مهاڙ لکندا هجو اسان وري هتي اوهان جا نالا به شامل ڪرون ۽ جيڪو هجي ان ۾ جيڪو به رنگ هجي، صبح مهراڻ هجي، شب مهراڻ هجي، پراڻا جيڪي هجن لاڏا هجن، نوان لاڏا هجن، گيت هجن، جيڪو به اوهان ڏسڻ چاهيندا هجو اهو اوهان جي هٿ ۾ هجي، بس اهو چٽ موبائل هجي ان کي هين ڪرو، سڀ رنگ اوهان جي هٿ ۾. ها ان سان گڏ گڏ پراڻا رامون راڌا به ضرور ڏسي وٺندا هجو تان. چيائين جو ته هي پراڻا لاڏا ته پوء انهن ۾ پراڻا رامون راڌا به پيا هجن بس پر تون ته رڳو وري پنهنجي ڳالهه اسان هونئن ئي بس اهو اڃا اهو چٽ کلندو هجي نه بس اهو سگهو منهن جيڪو هجي اتي بيٺو هجي نڀاڳا موبائل ۾ ئي تنهنجو منهن پورو نه ٿيندو هجي ههڙو نوان هجي. پراڻا نوان پراڻا. نوان پراڻا ته پوء هجن نه، عقل هجي ڪه نه هجي، ڪوڪو ته نه هجي نه، جيڪو هين ڪري بس هين ڪندي هجان. هل ڪوڪو پنهنجي ۽ مٿي. وري جيڪو هجي اهو ٽي وي تي اسان جو لمبر به هلندو هجي، ان تي وري اسان کي فون ڪال ڪندا هجو ليو ئي ليو، اسان هتي بيٺا هجون سگهه ئي سگهه، وري اوهان جي اها فون ڪال هلي پوء اوهان پنهنجو حال احوال، ڳالهه مهاڙ، ڏک درد اسان سان شيئر ڪرو، اسان جا ته ڏک درد هر شيون اوهان سان گڏ هجن. ها ان سان گڏ اهو فون جو لمبر جيڪو هجي اهو ٽي وي اسڪرين تي به هلي ته انهي تي به اوهان اهو لمبر تي فون ڪري سگهندا هجو ڏيهه هجو پرڏيهه هجو پنهنجي علائقي ۾ هجي ڪهڙي ڏکيائي ۾ هجي خوشي ۾ هجو راڳي هجو سگهڙ هجو شاگرد هجو استاد هجو جيڪي به هجو اسان جا محسن هجو اوهان اسان کي انهي لمبر تي فون ڪال ڪري ڪچهري ڪري سگهندا هجو پوء منهنجون ڀينرون به ڇو نه هجن اهي به فون ڪري ڪچهري ڪنديون هجن ننڍا ٻالڪ به شامل ٿيندا هجن ته پنهنجي پڙهائي جو حال احوال ڏيندا هجن پنهنجي اسڪول جو حال احوال ڏيندا هجن ته انهن جو اسڪول ڪيئن هلي باقي به حال احوال ڏيندا هجن فصل ڪهڙو ٿيو هجي ڪهڙي فصل کي نقصان ٿيو هجي اهي سڀ ڳالهيون به پاڻ ۾ ونڊ ڪندا هجون تڏهن ها چوندا تڏهن وڃي دل جو بار هلڪو ٿيندو هجي باقي جيڪو هجي اسان جي گورنمينٽ ته ائين سمجهندا هجو انڌي ٻوڙي هجي نه ٻڌن نه سڻن نه ڏک نه درد بس اهي سون ٿڌون مشينون لڳايو ان تي هي بيڊن تي سمهيا پيا هجن باقي اسان غريب ماڻهو سڄو ڏينهن پورهو ڪرون مزوري ڪرون محنت ڪرون آڻون چاڙهون بس اسان جي ڪار اها هجي. تون به ڀلا انهيء گورنمينٽ جي جو ڳالهه ڪرين، تون به انهن کي ڏسي پوء ئي حڪم ڪرين. نه اسان ڪهڙو هتي جيڪو آهي سو ڪهڙو اسان ڪهڙو ٻيٺا تون هجون. گهر ۾ منهنجي نه ٻڌين پوء. پنهنجو حق کايو ٻيٺا هجون اسان پاڻ اسان جهڙا اهي جيڪي ماروئڙا، سانگيئڙا، جهانگيئڙا، اسان جا اهي اٻوجهڙا، پير اگهاڙا، اهي جيڪي هجن، ها اٻوجهڙو، اٻوجهڙو. چتن وارا اسان جا جيڪي هجن اهي سو ان غريب سان گڏو گڏ مسڪين. جيڪا ڪچهري ٿئي پر هن کي وري اهو پنهنجو هجي تون منهنجي گهر ۾ نه ٻڌين وري ٻئي کي چوندي هاڻي هجين نه ڪهڙو ها. اصل مان هت ليڊر هجان هاڻي مان هن هاري جي نه ٻڌندي هجان تون گهر يا ۾. مان ڪهڙو زميندار هجان رئيس هجان تون منهنجو هاري ڪڙمي هجين تون. توکي بس هي چابڪ هٿ ۾ هجي هيء ڪار هجي بس. ائين ڪيو هجي مون. بس هاڻي اهي بس اهو سوچ اهو هاڻي هجئي ڇا بس. باقي. ته رامڻ هجي، گهر ۾ هجي، گهر جو فرد هجي، ان جو خيال رکڻو هجي، صبح سان نيرانو اٿيو هجي ته ان کي نيرن پاڻي هجي. نيرانو اٿيو هجي نه مون کي ڏيندو هجي. باقي نيرانو اچي. نيرانو هجي نه چوندو هجي اٿيو هجان نيرانو ته ٻه ٽي سٽڪا ڪڍندي هجان ڍو ٿي ويندو هجي. باقي نيراني اچي منهن ۾ پوندي هجي پوء اچي واڪو ڪندي هجي. روز روز چوندو هجي ڪه منهن ۾ پوندي هجي منهن ۾ پوندي هجي. هاڻي پوء منهن ۾ مان توکي پوندي هجان جا گهر ۾ ساڳو ئي ساڳو تون ٻيٺو هجين، نه نڀاڳا ڪم جو، نه ڪار جو، سڄو ڏينهن اٺ ڏهه مانين کي ڀڃيو ٻيٺو هجين. اٺ ڏهه مانيون توکان پچنديون هجن، اهڙي سدوري هجين. اهڙو ته تون به ڪوڙ نه ڳالهائيندو هجين. باقي اهو جيڪو هجي، هيڏي جيڪا اوڏڪي ڀت تيار ٿي هجي، اها بک ته ٿي هجي. ڪمزور ٿي آ مٽي ڦڪيندو هجي. ڪمزور ٿي آ هجون ڪمزور ٿي آ هجون. هي ڪمزور هجي. ها ها. تون جي ڪمزور هجين ته پوء ڪمزور ويچارن تي ته بس هيئن کنڊ ڇٽيندا هجون ته ڪيليون ئي کڻي وينديون هجن. سو ابا ان سان گڏو گڏ اڄ ڪو جيڪو چوندا هجن ته برسات جو پوڻ جا جيڪي ڏينهن هجن ڪلهه به تون برسات رڳو اها ڳالهون ڪرين ڪلهه چيو هجي مان سڄو ڏينهن هيئن ڏسان ڪٿان مينهن جي پوي ڪڻ. ڪلهه ڪٿي پيو هجئي ڀٽ سان ڀٽ سان مٽياري هي حيدرآباد جو. هتي نه پيو هجي نه. حيدرآباد جو ٻهرلو پاسو اتي وسيو هجي. ها پوء اسان جي گهر ۾ نه پوي معنيٰ ڪٿي نه پيو هجي. هيء مند مون ته نه ڏٺو هجي نه. هيء مند اهڙي هجي رامڻ جي هڪڙي مٿي جي پاسي وسي ٻئي جي پاسي نه وسي. ها اهڙو هجي ها ها هيء هڪڙي پاسي وسي وري ٻئي پاسي نه. ها هيء مالڪ جو پنهنجو هجي. اهو پهاڪو هجئي. پهاڪو. ها، اها وڏن جو ڏس هجئي. ڏس. ها، ها. معنيٰ وڏن جو هجي. ته اهو ڏان. هاڻي تون به وڏڙو هجين. هيء جيڪا وڏڙن جي ڳالهه کي اڳتي الائي وڌائي. متان پوء ٻڌائيندو هجي نه هرڀرو چئي مون کي اڃا ساوڪ ٿي هجي. اڃا ته مسن جي ساولڙي ٿي هجي. هاڻي ته مس وڃي ڪو ڏيڪڙو وڏو ٿيو هجي رامڻ. اڃا هاڻ ٿيو هجي. ٻيو هاڻ اچي جوان. الائي ڪيترا چڪر اهي سي پرايا هجن، وري ڇڻيا هجن، وري ڦٽيا هجن، وري ڇڻيا هجن، نڀاڳا ورهين جي پاڙ هجي، ورهين جي. هاڻي اچي ڏيڪڙو مس ٿيو هجي اهو تون پاڻ چوندين ته اهو رامڻ گڏڙو هجي اڃا معنيٰ هاڻي گڏڙي مان اچي نوجوان ڇوڪرو ٿيو هجي هاڻي رامڻ جڏڙي. ها جڏڙي. معنيٰ اهو ائين. نه نه اهو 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 ڇا. ڳالهه کي سمجهي نه پوء ڇا چوندا هجان ڀلا. سو ان سان گڏوگڏ پروگرام جي شروعات ڏي هلندا هجون پر ان سان گڏوگڏ جيڪا مينهن جي ڳالهه ڪئي هجي ته بنگلاديش ۾ ڏسندا هجو ايڏو مينهن وسيو هجي ايڏو مينهن وسو هجي ته ڪيترا هزار ماڻهو بي گهر ٿي ويا هجن روڊ رستا اتان جو جيڪو زندگي جو وهنوار هجي اهو ٺپ لڳو پيو هجي ته اهي برساتن جو ابا اهو پنهنجو خيال رکندا هجو، اهو مالڪ سائين جي پنهنجو هڪڙو جوڙيل جهان هجي پر ماڻهن جي ان وقت پوء ڪهڙي حالت هجي ته پر انهيء ڪري بس چون. مالڪ سائين ڪا اها دعا هجي هميسان ڪه مالڪ سائين اها هجي تنهنجي رحمت پر رحمت ئي ٿيندي هجي زحمت نه ٿيندي هجي. اهي غريب ماڻهو ويچارا جيڪي هجن فصل جي آسري هجن اهو جو انهن جو اهو لڙهي وڃي پوء ته ائين سمجهندا هجو ڪه سڄي سال جي ڪمائي سورن جي هجي. ائين نه رامڻ؟ ڏکو هجي وڏو هي وقت ڏکو هجي. سو ابا اهو ڪندا هجو جيڪو مينهن وسندي ڪم ايندو هجي، اهو ڪندا هجو جيڪو مينهن وسندي، اهو ڪندا هجو گهر جيڪو اجهو پنهنجو ٺاهيندا هجو ته جڙي ڦڙيء ۾ اوهان جو اولاد، اوهان جا ٻچڙا، اوهان اوهان جي پنهنجي جيڪا زندگي هجي نه اها محفوظ هجي، باقي پوء دنيا ۾ ماڻهو اڌ رکي، اڌ بکي، اڌ ڊرائي کاڌي ته اهو خير پوء هجي. هلندو هجي زمانو. سو اهو باقي سسٽم ضرور هلندو هجي سو هي هينئر هلندا هجون شروعات ۾ شروعات ۾ اڄ ڀٽائي سائين جي ڪا وائي رکندا هجون سو وائي کي اوهان ڏسندا هجو ته واڳ ڌڻي تنهنجي وس آئون ڪا پاڻ وهيڻي سو آهيان اهو واڳ. ڏسندا هجو ان کان پوء اسان واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هئي هئي رامو راڌا ڇا ڪيو ري هئي هئي رامو راڌا ڇا ڪيو ري هئي هئي رامو راڌا ڇا ڪيو ري هئي. نالي الک جي ٻيڙو تار منهنجو او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو آهيان نندر نماڻي آهيان نندر نماڻي مون کي آڌار تنهنجو نالي الک جي ٻيڙو تار منهنجو او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان سڀني ساڻيهه واسين کي ڏيهه هجو پرڏيهه هجو جت ڪت هجو اوهان سڀني کي ڀليڪار چوندو هجان سال هميشه خوش هجو اوهان پنهنجي ڪکڙن ۾ هجو، پنهنجن ٻچڙن ۾ هجو ۽ ٻچڙن کي تعليم ڏياريندا هجو، انهن کي اڳڀرو ڪندا هجو، انهن کي ڪمپوٽر سيکاريندا هجو ۽ ٻالڪ جيڪي ڪمپوٽر سکندا هجن اهي مون وٽ ايندا هجن، انهن کي ريوڙيون، نقل، پوء ڏهه ڏهه وارا اهي پنج پنج وارا ڊينگلا خرچي ڏيندو هجان. اهه پر ٿيندو هجي. ڊينگلي جو به هاڻ اهو رواج ويندو هجي. تنهنجو رواج هاڻي رواج پوء هاڻ جا بس ڊينگلو ڪري ڪهڙو ڏيان ٿي ٻار اڄ. وٺندو هجي. تون وچ ۾. ورائي هڻيندو هجي چوندو هجي ڪاڪا هي کڻندو هجي. هلو. هنن جو هاڻ فيسن نه هجي. هلو. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان. مديني مان ٿو ڳالهايان حاجي شمس الدين جت. ها حاجي صاحب ڇا حال هجي خوش هجو چڱا ڀلا. ابا خير تون ٻڌاء. سڀ خير لڳو پيو هجي ڀلي پار کان فون ڪئي هجي ڀلي ڪار هجي ڪيئن هجو ٺيڪ هجو. سدائين توهان خوش هجو الله سائين خير ڪري. ڀلا ايڏانهن به برسات مينهن پيو هجي ڀلا اهو ته حال احوال ڏيندو هجي ايڏانهن ٻڌائيندا هجن وڏو مينهن پيو هجي مڪي ۾ به. ها برسات هت به گهڻي هئي پر الحمدلله هت رحمت آ رحمت. ها بلڪل صحيح ٻيو خير هجي حاجي صاحب وڏي وقت کان خير. پوء اڄ ياد ڪيو هجي. بس سائين الله سائين توهان کي خوش رکي جواب نه ٿي لڳي نه توهان کي ڇا ڪيون. ابا. ڪال نه ٿي لڳي الا. ڪال فون ڪندو هجين اسان اوهان جي اوسيئڙي ۾ ويٺا هجون. جهيڙو نه ڪيو نه جهيڙو صحيح ناهي. هائو با. ها. ٻيو خير هجي نه سڀني کي سلام چوندو هجين. وڏي وڏي مهرباني هجي سال مهرباني جت هجي هجو سال خوش هجو. هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو ۽ رام راڌا کي دعائن ۾ ياد رکندا هجو. سو اهو حاجي صاحب فون ڪئي هجي ان کي به ڀليڪار جيڪي به اوهان ڀلي پار ويٺا هجو اوهان مڙني سڄڻن لاء به دعائون هجن اوهان به اوهان سڀني لاء دعائون ڪندا هجو ته هميشه ساڻيهه واسي جيڪي پوء ڏيهه ۾ پرڏيهه ۾ هجن اهي سڀ خوش هجن جيڪي جيڪي هجن جتي هجن پر مان ٻالڪن جي ڳالهه ڪئي پوء وچ ۾ هي مڙئي پنهنجي ارچڪ مرچڪ رکندي هجيس. ارچڪ مرچڪ ڪئي نه ارچڪ هجي. مرچڪ نه ارچڪ مرچڪ ارچڪ چئو هجي. مرچڪ ڪونه ڪئي هجي هي فون آئي هجي. ها فون. وچ ۾ ها ٻارن جي ڳالهه جيڪا هجي اڌ ۾ فون ته ڪٽي هجي. ته ٻالڪ هي. هاڻي مون ڪيو هجي ارچڪ مرچڪ ڌاڻا ڌچڪ آگ پٽيو ٽويو ٽڪو نانگڻ جوڳڻ کارا ٻٽي چوٽي. هاڻي اهو چوندي اهو چوندي وتندي هجي هيئن چوندي گهر ۾ گهمندي ها وتندي هجي ٻيو چوندي ڪم. وتندي هجان هاڻ بس راڌل کي ٻيو ڪو ڪم نه هجي ها. هاڻي گهر ۾ رڳو ڦرندي هجي ارچڪ مرچڪ ڌاڻا ڌرچڪ آگ پٽيو ٽويو ٽڪو نانگڻ جوڳڻ کارا ٻٽي ڇٽي. ها ٻيو هاڻي ڪهڙا ويهي. واهه ڙي واهه مور هجين اصل اصل جيڪو هجي هيئن ويهاريندي هجانء ويهاريندي پوء رڳو نظر ارچي لڳائي هن مهانڊي جي. ها ها ڀلي پوء ويهندو هجان ڪرو. اٿندو هجان هاڻي ويهندو هجان يڪدم بس اڃا ڳالهه ئي نه ڪئي هجي ته کڻي اصل ويٺو هجين. هونء ڪڙها تون هت گهر ۾ ويهي لولا تڦيندي هجين. لولا ڪو مان توتي واندي. ڦڦيندي هجان تون منهنجو تندور هجين. ها تون بس گهر ۾ جھڙي بسي صوبيدار لڳي رڳو رامڻ لاء بيٺي هجين باقي. صوبيدار جو نالو نه کڻندو هجين. هلو. السلام عليڪم رامڻ. وعليڪم وعليڪم سلام. سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. اسان گڏيو سي ڪاپڙي جهڙو ماهه منير. واه واه. فيض فراق فقير جوڳي جاڳائي ويو. واه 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 ادا پنهنجو نالڙو ٻڌائيندو هجين. علي خان چانڊيو ڊيرا مراد جمالي کان. ڊيرا مراد جمالي کان ادا ڇا حال هجي خوش هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. الحمدلله الله جا احسان هجن طبيعتون صحيح هجن ڏاڍي گرمي لڳي پئي هجي. ابا ايڏانهن پهريان مينهن وسيا هجن هاڻي وري چوندو هجين ته وڏي گرمي لڳي پئي هجي. ابا پهريون مينهن وسيا ڏاڍي موسم خوشگوار ٿي وئي الله جي مهرباني سان ليڪن هاڻي جيڪو آهي تمام گهڻي گرمي ٿي وئي آهي تمام پڇا نه ڪر ٿيندي. ها يار هي گرمي جيڪا هجي نه هڪڙي گرمي هي ٻيو. گرمي جا ڏينهن هجن. ها ٻيو هاڻي مينهن گرمي اچي جا ڏينهن مينهن جو به ٻڌائيندا هجن من هيڏانهن ڪو وسڪارو ٿيندو هجي تهان ڏي به ڪو بهاري ٿيندي هجي فصل ته ٿيا الله هجن نه رحم ڀلڙ. ڪندو الله جي. ڪندو بهاري ٿيندي ڀٽائي صاحب جو ڪو ڪلام ٻڌايو اسان کي سسي. ها ها ضرور ضرور ڀٽائي سائين جو ڪلام ضرور هلائيندا هجون وڏي مهرباني هجي سڀني لک کي ٿورا. سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا مهربانيون هجن اوهان جون رامو راڌا کي ڏسندا هجو فون ڪال ڪندا هجو پنهنجو وقت ڪڍي ڪي رامو راڌا سان ٻه گهڙون ڳالهايو اهي اوهان جا قرب هجن. سوڀا جيڪي ٻالڪ هجن اهي هيڏانهن ٿي ويا هجن اهي راڌل جي ڳالهه نه ٻڌن هيڏانهن منهنجي ڳالهه ٻڌن هي وچ ۾ مڙئي. ڪاڪي جي ڳالهه نه ٻڌندا هجو رڳو ريوڙيون نه کل اهي ان کان به ڇهه اٺ مهينا ٿيا هجن صفا اهي ائين رٻ ٿي ويا هجن اهي ڏيندو هجيو جيڪي اوهان ڪڏهن ڏٺا ئي نه هجن اهي ٻار ريوڙيون نه کل ڪونه کائيندا هجن ۽. هي منهنجي ڳالهه ٻڌندا هجن، هنن کي خبر هجي ته ڪاڪو اهو انعام ڏيندو هجي ته. انعام هنن کي هاڻي ڪاڪي جون رڳو خبرون هجن. نه ابا جيڪي توهان پهرين نمبر ۾ آيا هجو يا هاڻي جيڪي وري نئين ٻئي اسڪول ۾ ويا هجن انهن سڀني کي مبارڪون وري توهان جو لمبر کنيا هجن ته انهن جي لاء مون ريوڙيون، نقل ۽ اهي کليا جيڪي ڊينگلا هجن اهي ڏهه ڏهه ويهه ويهه جيڪو پهريون نمبر آيو هجي ان کي 20 رپيا جيڪو ٻيو لمبر آيو هجي ان کي 10 رپيا. نه جيڪو پهريون لمبر آيو هجي نه ان کي ٻيو هجي صرف 500 ته ڏيندو هجي نه نڀاڳا ڪو بوٽ بوٽ ته وٺندو هجي ٻالڪڙو هاڻي ان کي 20 ڏيندو هجي ويهن ۾ اهو لالي پاپ ئي هاڻ ڪون ملئي. هلو. هلو ادا اسلام عليڪم. وعليڪم سلام ادي ڪير ڪهڙي شهر کان. ادا گوکاتن شهر ٿي ڳالهايان ٺري ميرواهه کان ادا ادا رامڻ خوش آن. ها منهنجي ڀيڻ خير لڳو پيو هجي اوهان توهان ٺيڪ ٺيڪ هجو. هجو ادي ٻيو سڀ خير هجي. ها ادي تون خوش آن راڌل. ها راڌل ٺيڪ ادي هجي. توهان ٻڌائيندا هجو ٺيڪ لڳا پيا هجو. ها ادي ها ٺيڪ خير توهان ٻڌايو خير لڳو پيو اٿو. خير لڳو پيو هجي اوهان جون ٻار دعائون ٻچا هجن. سڀ خوش. او ادي ادي گهر ۾ ٻه ڄڻا هجون سمجهه ڏهه ٻار هجن اهو مٿو هڻڻو پوندو هجي مون کي. هي هن جو به ٻالڪڙن کان گهٽ نه هجي. ايڏو مٿو نه هڻو ني. بس ادي هي راڌل به راڌل به ڪن ٻارن کان ڪو گهٽ هجي. ڏس هي ڏهن ٻارن جو مٽ آهي ني ادي راڌل. ها ها ان ٻيو خير هجي. ادي ٻيو سڀ خير هجي. خير لڳو پيو آهي. ادا مان کي ٻڌرايو ممتاز لاشاري جو ڪلام به گيو آهي ني ته منهنجو مالڪ تون. ها ٻيو وري ڪند هائو هائو اهو ٻڌرائيندو هجان ضرور ضرور. ها ها ادا. وڏي مهرباني ادي هجي ڀيڻ. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. ها ادي ڀڄ. هي ادي جو ٿورو آواز ڳرو هجي. ها ڳرو هجي صبح پوء ظاهري ڳالهه گهر ۾ ويٺي هجي هاڻي اٿي ويٺي هجي ته رامڻ جو پروگرام کي ڏسون ته راڌل ڪهڙا ڪلياڻ ڪندي هجي ته مون چيو هاڻي ان ڪهڙا اصلي ڪلياڻ ڪري ڇڏيا هجن هاڻي راڌل ڪلياڻ ڪندي هجي. ڪهڙو ڪلياڻ ڪرون. ڪو پراٽا ڪو نيرن ڪو پاڻي. رڙيون نه ڪندو هجين رڙيون نه ڪندو هجين. رڙيون ڪونه مان ٻار هجان. چيڪاٽيون ڪندو هجين. گهر ۾ ڪو ٻار. پراٺا ڦراٽا ڦراٽا هيئن کڻي ٺڪر مٿان ڀنندي هجانء. بس اسان جي لاء ٺڪر ڀتر هجن پر پنهنجي لاء لولا. هي ڪيڪاٽون ڪري مغز ۾ سور وڌو هجئي. هلو. وعليڪم سلام هجي ادا ڪير ڪڙي. ها ابا صفا ٺيڪ بيٺو هجان سڀ خير لڳو پيو هجي. توهان ٺيڪ هجو. واه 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 ٻيو خير هجي نه ابا. يار اهو ڳالهه رڳو ڪندو هجي باقي ڪو هي هر ماڻهو واري موڪلي رڳو ڇڏي. مکڻ جي ڳالهه هجي باقي ڪڏهن چکيو ئي ڪونه هجي. يار اهو پوء نيرن ڪري ڇڏي هجئي جا هاڻ. ثابت هجي نيرن ڪري ان کان پوء اسان کي فون ڪال ڪئي هجئي. معنيٰ پنهنجو ٻل ڪري پوء ڳالهائيندو هجي ان کان اڳ ئي فون نه ڪئي هجئي. نه نمبر توهان جو ڪونه لڳو نه نمبر توهان جو ڪونه لڳو نه ڪڏهن توهان جو نمبر هينئر لڳايم ڪڏهن لڳو منهنجو نيرن ڪريو ته پوء خابر سان ڳالهايان. نه نه پهريان. ها لمبر لڳي ها ته تون به کڻي نيرن ڪندو هجين ها لمبر نه لڳو. اڃا به توهان لاء ايس ايم ايس ڪڏهن ٿو ڇڏيان لسي ۽ مکڻ ٻئي. يار صبح صبح سان اهڙي ڳالهه ڪندو هجين جو بس ائين چوان ته بس بک هتان. لڳي ويندي بک لڳي ويندي بس اهو گانو تون. گانو اهو ٻڌائجو کلو ڪو. ڇو هجي. جي جي. ها وڏي هن دنيا مان گذاري وينداسين، گهرن جا ساز روئاري وينداسين. ها ڇو ڀا پراوا ڇو روئاريندو هجين ڇڏيندو هجين بابا ائين ڳالهه نه ڪندو هجين يار. منهنجا ڇوڪرا توهان جا پروگرام ٻڌن پيا. هائو نالا کڻندو هجي ڪهڙا ڇوڪرا هجن. ها ٿنا ٿنا لالي سومرو ۽ جامديو سومرو ۽ رائل سومرو. هائو. اهي سڀ توهان جا پروگرام ٻڌن پيا. پوء اهي اسڪول ويندا هجن يا وڏا هجن. ها اسڪول ويندا هجن اڄ ته ڇٽي جو ڏينهن آهي اڄ ته هتي گهر ويٺا آهيون. ها پوء اهي ڪهڙي ڪلاس ۾ پڙهندا هجن. ها اهي هڪڙو چوٿين ۾ پڙهندو آهي هڪڙو پنجين ۾ پڙهندو آهي. انهن مان هوشيار ڪهڙو هجي انهن ٻنهي مان هوشيار ڪهڙو هجي. هوشيار ثناء الله هوشيار آهي ۽ جان بيبي به صحيح آهي الله جو شڪر آهي پڙهائي به صحيح پيا ڪن. بس پوء ان ثناء الله کي موڪليندو هجين ته ريوڙيون ۽ نقل رکيا هجن انهن کي مان ڏيندو هجان. ها ها ڀلي ڀلي ريوڙيون توهان ايس ايم ايس ڪري ڇڏيو. ها يار انهن کي موڪليندو وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. هرو ڀري ريوڙيون گهر ۾ اڏهي کائي ويندي هجي انهي ڪري انهي کي موڪليندو هجين ته يار ڏيندو هجانس. مون کي وڻندي ئي نه هجن مون وري. توکي ٿورئي چيو هجي. الائي سارو ته هيڏانهن ڪندو او هجي. هي هيسارو ڀلا اصل هيئن هٿ به نه کڻندو هجان نه هيسارو. ائين کڻندو هجي ماڻهو هيئن ڪندو هجي هروڀرو هيئن ٿيندو هجي نه هاڻي مان هيسارو وري هيڏي ڪرين. هيسارو هيئن. رات تي سڌو سنئون نشانو. هل چوندا هجن بس پوء ڳالهه مڙئي ٺاهي ڪري بس اهو چوڻو هجي ته مڙئي رمڻ سان جيڪو هجي ڳالهه اٽڪائڻي هجي. رٻڙ؟ رمڻ رمڻ. الاهي وري نوان نوان نالا رکي پاڻ تي. هاڻي مان رٻڙ هاڻي وري مان اهو رمڻ واهڙي واهه وري گڏڙو ها وري لاٽون. هاڻي لاٽون ڪريان گڏڙو وري چوندي. ديڳڙي جو ڍڪ. هلو. اسلام عليڪم. وعليڪم ادا ڇا حال آ سائين خير آ ٺيڪ ادا آهيو. خير لڳو ڪير ادا هلو. ادا ڪير ڪهڙي شهر کان. هلو هلو. وو ادا هل هڪڙو ادي ٽي جي گهر ۾ شادي هجي الائي ڇا هجي. ٽي بي کي آواز ڏئي هو بيٺو الائي هجي مون کي ادو. ائين لڳو هجي ته ڄڻ شادي لڳي پئي هجي. نه نه سو ٽي وي کي ادا ٽي وي جو آواز بند ڪندا هجو پو فون ڪرو پو اوهان سان رامڻ جيڪا ڪچهري ڪري پو دنيا ڏسي ۽ ٻڌندي هجي ڀا. هاڻي اتي وري فون آئي هجي ته رامڻ جو آواز ايندو هجي هائو. اهڙو ڪنو آواز هائي. ايندو هجي. اتي وري انڌي منهنجو ڪيڏانهن ڪنو او آواز. ٽي وي مان. ها سو منهن. تون ٽي وي ۾ بيٺو هجين. پوء اتي وري منهنجو آواز. اڙي اهو رام راڌا جيڪو هجي نه ٽي وي ۾ هجي. پوء اتي تون گوڙ ڪيو بيٺي هجين انهيء ڪري هن کي منهنجو ڳالهه اچ. آواز ئي نه هجي رڳو تنهنجو آيو هجي. ها جيئن ٻار. ڀلي پڇندو هجي. ها جيئن ٻار ڪلاس ۾ گوڙ ڪندا هجن اوڙو گوڙ ڪيو بيٺي هجين هتي تون وري ڳالهيون ڪندي هجين. هاڻي هتي مون کي به. هاڻي تون به رٻ ڪندو هجين رٻ. رٻ ڇو؟ ها هاڻي تون به رٻ ڪندو هجين. مان مانيٽر هجان ته هن ڪلاس مان مان دانهن ڏئي توکي معنيٰ چوندو هجان ته هن کي گهر موڪليندا هجو هي ته گوڙ ڪندي هجي. وارو ڪندو هجي مون کي باپو ڏي موڪليندو نه نه هجي. موڪليندو. وارو ڪندو هجي. ها اتي مون توکي مانيٽر ڪري ڇڏيو هجي. سو هلندا هجو هاڻي وري اديء به فرمائش ڪئي هجي سڀني به ته ممتاز لاشاريء جو ڪلام سو ان جو ڪلام هجي ته الائجي ته ڇا ۾ راضي آ ڪو راجا ڪو فقير بازيگر جي بازيگر بازي جي آ. بازي آ سو اهو ڏسندا هجون ان کان پوء اسان واپس ايندا هجون اڃا تان اسان ڪچهريون ڪندا هجون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري. ايندو سڄڻ سائين الا منهنجو ايندو ڍولڻ سائين ايندو سڄڻ سائين الا منهنجو. اچي ويو هجي تو جو هي لاڏو ڳايو هجي ڪلام ڳايو هجي هاڻي نڪرندو هج ٻاهر. ها هي اچ صبح صبح سان اڃا هينئن نڪران ته ڪو زماني کي ڏسان بس هينئن ڏسان هي ته. هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چئون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو ڇا هجي. بس ڪجهه ئي نه هجي بس خير هجي. الله جيڏي مهل تيڏي مهل بس هتان هيئن نڪري ڪلام ڪسي هتان نڪري ڪلام ڪسي اڄ مون به چيو هجي وڃي اصل هيئن جيڪو هجي وچ ڪندي هجان. بس مڙئي پرائي چوندو هجي نه پرائي ڪم کي خراب ڪرڻو هجي سو اهو توکي ايندو هجي. ڪهڙو ڪم ڪيم خراب ڪيو هجي. اهو هنر ته سکي هجين تون ته ٻن ۾ بس ٽين بس هجي. هل هل منهنجي ڳالهه ٻڌندو هجي. ڪونه فون هجي. هلو. وٺندو هجي. هلو. هلو ادا سلام عليڪم. وعليڪم سلام ادا ادا ڪير ڪهڙي شهر کان وا. سائين انور علي قريشي سيوهڻ شريف کان. سائين ڇا حال هجي وا خوش هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. الحمدلله شڪر آ توهان خوش آهيو. سڀ خير لڳو پيو هجي ڏاڍو هيڏانهن مينهن وسيو ٻڌو هجي ته درياء بادشاهه مستي ڪري هيڏانهن اوهان ڏي پاڻي به اچي ويو هجي. ها ها درياء بادشاهه جام چڙهيو آ مينهن ايترو ڪونه پيو آ باقي ڄڻ درياء بادشاهه چڙهيو آ ڏاڍو. بس معنيٰ هيڏانهن جو هلڪي ٻوڏ ٿئي پوء سمجهو ته اهو مينهن وارو پاڻي اوهان ڏي پيو. ها ها. ٻيو خير هجي سيوهڻ به ٺيڪ ٻيو هجي. خير الله خير ڪيو آ توهان خوش آهيو مهراڻ ٽي وي جون مبارڪون هجن مورائي سميت توهان کي سڀن کي سالگرهه جون خير يڪو مبارڪون. ملاقات ڪانه ٿي. خير مبارڪون اوهان کي مبارڪون هجن اصل ۾ اها خوشيون جيڪي ڏسندڙن کي به هجن مبارڪون صحيح لک صحيح لک. ٿا چئو اهي صحيح ٿا ادي راڌا خوش لڳي پئي آ. اها ادا ڪڏهن سڀ خوش ٿيندي خير هجي هجي ها توهان ها ٺيڪ هجو. اها ڪڏهن خوش ابا ٿي. توهان پاڻ ۾ وڙهو ٿا ته اسين ڏڪون ٿا ڏاڍو پر توهان ڳالهايو ٿورو مطلب ته هڪ ٻئي سان کلي ڪڏهن به ڪونه ٿا ڳالهايو رڳو جهيڙو ٿا ڪيو اسان ائين نه ڪيو نه. او راڌل جڏهن گهر ۾ خوش ٿيندي هجي ته ادا ڳالهه به ڪا اڳيان وڌندي هجي نه. ها پر ائين ته نه ڪيو نه اسان جي دل پئي ڏڪي توهان پيا وڙهو. نه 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 دل ڏڪي جو دل کي ابا هو مضبوط رکندو هجين يار ادا اهو ٻيو ڪندو. سڀ خير هجي. الحمدلله شڪر آ ادي تون خوش لڳي پئين چا چڱي ڀلي لڳي پئين. خير خير اوهان ڀائرن جون دعائون هجن ٻچڙا ٻار الله ٺيڪ هجن. الله الله خير ڪيو الله خير ڪيو سڀ خير لڳو پيو آ توهان ڏي به خير هجي ادا مالڪ جيڪو توهان کي ڪلام به خوش سٺو رکي. ٻڌائجو. ڪلام ضرور ٻڌايون ايندا هجون اوهان کي وڏي مهرباني هجي شامل ٿيا هجو. ٻچڙن کي سلام ڏيندا هجو گهر وارن کي سلام ڏيندا هجو محبتون هجن توهان جون ادا توهان اسان کي ياد ڪريو فون ڪال ڪندا هجو اسان کان حال احوال پڇندا هجو قرب اهي محبتون توهان جون. هلو. هلو بابا اسلام عليڪم. وعليڪم وعليڪم سلام. سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان وا. بابا ميان داد منگي ڪرونڊي کان بابا. ادا استاد ميان داد ڇا حال هجي خوش هجين ابا چڱو ڀلو طبيعتون بهار. بابا بابا گائون توهان جو خير خوشي خير لڳو پيو آ ادي راڌل به خوش آ. خير لڳو پيو هجي ڀائو توهان ٺيڪ هجو خير لڳو پيو هجي. ها ادي خير توهان خوش هو ادي خير لڳو پيو آ. دعائون لڳون پيون هجن ٻيو ڪو حال احوال ٻڌائيندا هجو موسم ڪيئن هجي ادا. موسم ادي اڃا ته گرمي آهي ادي سسٽم ٺهندو مينهن جو. اهو مينهن ڪونه پيو هجي. چوندو هجي اڄ سسٽم ٺهندو هجي مينهن جو. اڄ ٺهندو هجي. هائو. اهو پنهنجو کنڀ بنڀ ڏاڍا لٿا ها نه. ابا. کنڀ کنڀ ڏاڍا لٿا ها نه 200 رپيا ڪلو لڳو پيو آ کنڀن جو. ايڏانهن پوء معنيٰ ائين به نه چوندو هجين استاد ڪو رامڻ کي ڪا جرڙي موڪليندو هجان ڀاڄيء جي. بابا سائين کنڀ موڪليون پر اسان به گهر ويٺا آهيون. استاد هاڻي. کوڙ کارايان هروڀرو اهو توهان سان ڪوڙ هڻون ته نه سائين موڪليون ٿا فلاڻ ٿا ڪنهن ايڏهين وڏا کنڀ ٿيا هجن. بس استاد صلاح. کنڀ پاڻ کڻي اچن ماڻهو ڀت اسان کي ويجهي آهي ڏهه 15 ڪلوميٽر پري آ. ابا صلاح صلاح ڪئي هجي سمجهه سان کاڌو هجي ڀا. ها بابا هڪ ٻه چڪر کاڌا آهن پر شهر ۾ اچن ٿا 200 رپيا ڪلو. بس صحيح هجي تو ته ٻڌايو هجي سمجهه مون کائي ڇڏيون هجن. جي بابا. طبيعت ڪيئن هجي وقت ڪيئن گذرندو هجي. بابا سائين دعائون آهن خير توهان جو شڪر آهي الله سائين توهان کي خوش ڪندو. ٻچڙا مالڪ به توهان ٺيڪ کي به هجن. خوش رکي. الله سائين ادي توهان کي به خوش رکندو الله سائين. آمين. ابا اسان جي ڀائٽي اسان جي ڀائٽي ڀلا اسڪول وڃي. سائين اسڪول ته بي ايڊ ڪئي اٿئي اسڪول ڪانه ويندي آ. هائو. ڪلهه ڪلهه به توهان سان ڏاڍي ڪوشش ڪئي سين ڳالهائڻ جي پر نمبر لڳيو ڪونه. هائو. هينئر وئي آهي ڪپڙا ڌوئڻ نلڪي تي جيڪو آ سو نه ته ڳالهايان توهان سان ڏاڍو. نه منهنجي ڀائٽي کي بس سلام ڏيندو هجين ته ڪاڪي ۽ ڪاڪيء سلام ڏنا هجنئي ته اهو تون پڙهندي هجين اسان کي خوشي ٿيندي. ڪهڙي ڏاڍي ڪوشش ڪئي ڏاڍي ته مان ڳالهايان. نه نه. ڪونه ڏني چيائين ڀاڄيء سان به ڳالهايان. هائو. نمبر لڳو ئي نه ڏاڍي ڪوشش ڪئي. بس اهو لمبر اڄ بس لڳي ويو سلام هجي. ڏئي سڏيندا هجو اوهان جون محبتون اسان سان گڏ هجن. ها ها سو وڏي مهرباني هجي سو اها نياڻي اسان جي پڙهندي هجي ۽ اسان جا جيڪي به ڏسندڙ دوست هجن سو اهي حادثا ته کوڙ ٿيندا هجن زندگي ۾ ڪئين حادثا ٿيندا هجن پر هي جيڪو تيز گاڏيون هلائڻ جي ڪري نه هي استاد به جيڪو هجي نسڪان ٿيو هجي پر هاڻي هي ويچارو گهر ۾ هجي ته ڪهڙي نه زندگي ڏکي ٿيندي هجي ته ماڻهو ان وقت جوش کان هوش ۾ ڪم وٺندو هجي نه ته ماڻهو جي لاء بهتر هجي ته ڀلي ماڻهو کي اڌ پوء ڪلاڪ ماڻهو ليٽ پڄي هائو. ها پر معنيٰ آرام سان هجي خيال سان هجي ماڻهو جو ذهن ان پاسي ڏي هجي ڀلي اڌ ڪلاڪ ليٽ سهي. هلو. سائين سلام عليڪم. وعليڪم وعليڪم سلام. سلام سائين فقير لکاڻا سائين خوش چاڪ چڱو ڀلو. سائين دعا الحمدلله سڀ خير اڳ ۾ ته لطيف سائين جي بيت سان شروعات ڪيان. هائو هائو باقاعدي. ۽ لطيف سائين چيو آهي ته ويٺس ڪالهه وناهه منهنجي ڪپڙن لڙ نه لوئي. واهه. جتي پڙا گهميا پي پنهون جا، تن ڀيڻين لاهتي باهه، ڦرجي آئون فقير ٿيس، غريب ريء گناهه، انهن اٺن پٺيون آهه، مٺي مرڻ منهنجو. واهه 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 واهه. ابا ٻيو خير هجي. سائين دعا الحمدلله سڀ خير ۽ ٻيو ته مانجهي سائين کي به ڪالهه مبارڪون ڏنيون سون فقير سائين جو نمبر هو اها به اسان کي ڏاڍي خوشي ٿي ته فقير سائين کي ايوارڊ مليو. رات رات فقير سان ملاقات ٿي هجي مبارڪون ها رات ها سائين رات ڪچهري ٿي توهان جي. ها ها رات ڀاڪر پائي مبارڪ ايوارنڊ جي ڏني هجي مانس. ها پو پو وري. اهو جيڪو نئون ڪو رڪارڊ ڪو ٻڌايو ۽ ٻيو استاد شفيع فقير جي طبيعت هلي ڪيئن آهي ان جي ڪا ڄاڻ اٿو سائين ڪا ٻڌايو. ها ها اهو به تيار هجي اهو به تيار هجي پو مان ان مانجهيء جا وري نوان رڪارڊ رات کڻي آيا هجون اسان. هينئر آهي ڪو پنهنجي هتي ان ۾. ها اهو اڃا ڇنڊي ڦوڪي سڌو ڪبو هجي ته پوء وري اهي رڪارڊ اوهان کي ٻڌائڻ کپندا هجن نه ابا. ها. ها ها پوء اهو رڪارڊ ضرور ٻڌايان. اهو ٻه ٽي ڏينهن پهريان هليو ويو هجين ميرپورخاص ائين معنيٰ ٻه رپيا ٿيندا هجن پوء سلام کان به ڪاڪا ويندو هجين هليو صلاح به نه نه ڪئي هجين. اهو ننڍڙيون وري فرمائش ڪنديون آهن ته اڄ جهڙ لڳو پيو آهي اڄ اسان جي لاء برياني وٺي آ اڄ زردو وٺي آ پوء ٻچڙن جو صدقي الله ڏئي پيو ته وري ٻچڙن کي کارايون ٿا. پوء ٻچڙا پوء پاسڙي ۾ به ايڏا ننڍڙا ڏيڪڙا هيڏانهن راڌل ۽ رامون ويٺا هجن معنيٰ انهن کي به ڪو زاد ڪندو هجي نه ڀاء. سائين توهان ته بنهه پري آهيو ڀئي توهان ڏي مهاڙ ڪري کائيندا آهيون متان الله اوهان کي به نصيب ڪندو. بس اسان حالي ته. اسان جو نالو وٺي کائيندا هجن. حالي ته اسان به خوشبوء تي هلون. سڀني کي سلام فقير سائين. قرب هجن اوهان جا محبتون هجن اوهان محبتون جون. سال جت هجو خوش هجو حالي ته خوشبوء تي هلون جڏهن چريا سدوري. تون به جنهن تنهن کي اها ميار نه ڏيندو او هجين. منهنجا پنهنجا هجن ميار نه ڪونه ڏيندو. پنهنجا هجن پنهنجا. اها معنيٰ سمجهه لنڌائپ جي عادت نه ڇڏي هجي. ها ان ۾ الائي. ننڍي لاء کان وٺي اهو ٻئي جي ديڳڙي کي هيئن ڏسين نه نه ٻئي جي ديڳ. اڃا تائين نڀاڳا اهي ڪار هجي. ٻئي جي ديڳڙي جو هتي تون ديڳڙيون چاڙهي چاڙهي هينئر ڏس بصر جي داغ جي هو خوشبو. پاڙي ۾ پاڙي ۾ رڌيندا هجن ننڍڙو هجين هل وٽي کڻي پڄين وري هلو. ٻئي پاڙي ۾ اتي پڄين. هلو. ها ڀائو خوش آهين. ها ڀائو خير ڪير ڪهڙي شهر کان ڀائو. بابا سن کان جيئن سير جي شهر کان. بابا نالڙو ته پنهنجو ٻڌائيندو هجين. بابا نالو منهنجو زوهيب آ. ڇا حال آ خوش هجو چڱا ڀلا. ها خوش ٿي. مان ٺيڪ هجان اوهان ڏي به مالڪ سائين خير ڪندو هجي ڪيئن وقت گذرندو هجي ڀا. وقت به ڏاڍو ڀلو گذرندو هجي توهان جو وقت ڪيئن گذرندو هجي. اسان جو وقت به بس اوهان خوش اسان خوش جيء خوش ته جهان خوش بس اسان ان ۾ خوش هجون. وڏي مهرباني هجي وڏي مهرباني هجي سڀني کي سال. سلام قرب محبتون. ادي حال احوال ڪيو هجي فون ڪئي هجيس پر هاڻي ادي جي ڪچهري سان گڏو گڏ تون به ڪو هاڻي ڪو چلهه کي ٻاريندي هجين ڪو ديڳڙي کي تئو ڏئي ڪو بصر کي ائين ڀڃندي هجين ڪو ائين ٻيو رڳو ٺهيو. بصر رڳو اها دال ڪڙهي ڪڙهي. رڳو اهو ٻٽالو بس ٻي ڪا ڳالهه ئي نه هجي. ڀاڄين کائڻ کان سواء انهن کان اهي سمجهه ته اصل شيء اهي هجن کائڻ جهڙيون. ماڻهو کي به ته وڻندا هجن نه. पोइ चवंदा न हुजनि बुख पेट खां पोइ हर रोज़ ॿटालू बि भलो। तूं गुड़ सां मानी खाईंदी हुजी मूंखे या तूं वरी वरी गुड़। हा हा हलो। अस्सलाम वालेकुम चाचा रामू। वालेकुम सलाम हुजे अदा केरु कहिड़े शहर खां था? चाचा रायल सूमरो पियो ॻाल्हायां शाहनवाज़ लगारी ॻोठ खां। वाह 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 छा हाल हुजे साईं? ख़ुशि हुजो चङा भला। चाचा ख़ैर लॻो पियो आहे तयारु त ठीकु ठाक तव्हां ॿुधायो सही आहे तयारु आहियो अधी कीअं तयारु आहियो? सभु ख़ैर लॻो पियो हुजे। पियो हुजे तव्हां ॾे सभु ख़ैर हुजे तव्हां ठीकु हुजो। अॼु अलाह जो शुक्र आहे असां ख़ुशि आहियूं अलाह करे अव्हां बि ख़ुशि हुजो सभु ॿुधंदड़ वारा सभु ठीकु ठाक तयारु हुजनि। वाह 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 कुर्ब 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 बसि इन ई शइ जी ज़रूरत हुजे दुआउनि जी ज़रूरत हुजे। अलाह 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 साईं सभिनी जो ख़ैर कंदो। तव्हांखे हिकिड़ो गानो मां थो ॿुधायां। वाह वाह ॿुधाईंदो हुजे। हलूं यार ॿई घुमण कचेड़े आ हल त हलूं रस्ते यार ॿोली निशान सुबुअड़े हल त हलूं आ हल त हलूं यार ॿई घुमण कचेड़े आ हल त हलूं। चाचा रमू हले लो। हा बा हा हलंदा हुजूं चिंगची ते छा ते कचो कीअं वेंदा हुजूं? ओ बा पंध जा चिंगची। चाचा पंध हलंदा माण्हू पंध कंदा हुआ वॾो मज़ो लॻो पियो हूंदो। हींअर त गाॾियूं गाॾियूं अची वयूं आहिनि। न पंध पंध अबा बाबा पंध हलंदा बि ॿिया मुंहिंजा छोकिरा आहिनि तव्हांजो प्रोग्राम ॿुधनि पिया। हा नाला पर कचो त पाणी में लॻो पियो हुजे। हा पाणी त लॻो पियो हुजे पर अलाह जो शुक्र आहे अॼु अलाह जी कुदरत आहे। हा बा नाला खणंदो हुजे छोकिरनि जा। हा बसर सूमरो शौकत अली सूमरो सरताज अली सूमरो ऐं सरताज सूमरो। इहो बसर काॾे हुजे? सलाम। इहो बसर काथे हुजे? इहो बसर इहो जेको वॾी में थींदो आहे न उनजो नालो असां बसर रखी छॾियो आहे। यार नालो भलो रखियो हुजे त मूं सम्झो त बसर पासे में हुजे। बसर खे सलाम ॾींदो हुजी वॾी महिरबानी हुजे। हिते रखो तूं बसर खाई होॾे नाला बसर लॻा पिया हुजे। मुंहिंजो बसर हिते निभागा रखो तूं बसर जी कढ़ी बसर खे मुक हाणे। हा हा बसि इहो बि पुॼे मुक हाणे घणे ई खाधा हुजनि हाणे हुनजी कढ़ी ठाहींदी हुजी हथनि में को लिपूं कोन हुजनि। हा कढ़ी ख़ाली पाणी में रंधे ॾींदी हुजे। सो हाणे हिकिड़ो भला हेसि ताईं तव्हां कलाम ॾिसंदा हुजो असांजे नेरनि जो ख़ैर हुजे पर अव्हां जी त नेरनि थींदी हुजे कलाम सां तव्हां त नेरनि कई। कहिड़ो कलाम हलाई? कलाम अॼु भलो हलाईंदो हुजां। मज़ो हलाईंदो हुजे। हा मज़ो पोइ कल्ह थी अचे त न न हिन जो न। हा त कल्ह थी अचे हुजे न हींअर वरी बसि इहो हलाईंदो हुजे। ओ सुणो सजण लॻे थो गुलाबी जोड़े में। सो इहो ॾिसंदा हुजो उन खां पोइ ख़बरूं हुजनि उहे बि ॾिसंदा हुजो उन खां पोइ वापसि ईंदा हुजूं त वरी राम राधा जूं ख़बरूं त हुजनि ई हुजनि। हाय हाय राम राधा छा कयो रे हाय हाय राम राधा छा कयो रे हाय हाय राम राधा छा कयो रे हाय कयो रे हाय हाय राम राधा छा कयो रे। ओ ईंदो सजण साईं अला मुंहिंजो ईंदो ढोलण साईं ईंदो सजण साईं अला मुंहिंजो ईंदो ढोलण साईं ईंदो सजण साईं ईंदो सजण साईं मुंहिंजो ईंदो ढोलण साईं ईंदो सजण साईं अला मुंहिंजो ईंदो ढोलण साईं। शुक्र हुजे हींअर न मुंहं में अचे पई हुजी। ओ राधुल राधुल ओ राधुल शुक्र हुजे को जवाबु ॾिनो हुजे। मूं सम्झो त अलाए छा थी वियो हुजे जनानी खे। हिकु दफ़ो ॿीहर अव्हां सभिनी खे मिड़नी महिरबानी खे चयो हुजे त भले थोरो सोचींदो हुजे कि राधुल जो आवाज़ न ईंदो हुजे। मूंखे लॻो त अलाए माईअ खे मां को थी वियो हुजे अलाए छा सबबु थी वियो हुजे अलाए आवाज़ ई न अचे। न छा थी हुजे। हलो हलो अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम हुजे अदा केरु कहिड़े शहर खां भाउ? अदा सदर पोतो आवाई तो टंडे ॾियार। चाल हुजे अदा ख़ुशि हुजो चङा भला। दुआऊं दुआऊं हुजनि वाह तव्हां सुठो हुजो अदे राधा सुठो हुजो। हा बिल्कुलु ठीकु हुजो अदा तव्हां कीअं हुजो? ठीकु लॻा पिया हुजो? दुआऊं दुआऊं भेण तव्हां हुजनि तव्हां सुठो हुजो। ख़ैर خير خير اوهان سڀني جون دعائون هجن ٻيو ڪو حال احوال ادا. خير لڳو پيو ڀيڻ اسان ڪجهه بيت جا نالا ڪندا آهيون. ها ها نالا کڻندو هجي. سائين آڪو ڇٽو هجي. هائو. ۽ رمو پٽيل هجي. هائو. سائين خبر فقير هجي. هائو. ۽ سائين دوستن فقير هجي. واه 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 سڀني کي سلام ڏيندا هجو. خبر ۽ مولائي صاحب ۽ ٻڌو ته ٻڌو. جي جي. اسان کي سمن ميران جو ڪلام ٻڌايو. ها ضرور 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 ٻڌائيندا هجون وڏي مهرباني هجي لک ٿورا الائي مون چيو هجي پهريان نالا رڳو کڻڻ لاء ادي فون ڪئي هجي پر وري ڪلام لاء به هجي ته ڪلام ته مان اڳ ئي ڪسندو ايندو هجان ته مون چيو ٻڌو هجي بس انهي تي ئي معنيٰ هلندو هجي سسٽم منهنجو ڪلام ٻڌي معنيٰ تون چپ ٿي آئي هجين ته هل اڄ رامڻ ته معنيٰ ائين رنگ ڪري ڇڏيا هجن هاڻي هن جو ڪلام ها ها. تنهنجي ڪلام تي بس اها اسان کي ماٺ لڳي وڃي. توکي ماٺ لڳي هل واه ڙي رامڻ. واه توکي ته اصل جيڪو هجي نه ايوارڊ ڏيڻ کپندو هجي. نه نه خير هجي رڳو تون معنيٰ اها خاموشيء ۾ واه واه ڪري ڇڏي هجي معنيٰ چپ ٿي وئي هجين راڌل منهنجي ڪلام تي مون چپ. وري اهو چيو هجي ته هتان جيڪو هجي اوچتي اصل ڇرڪ ڪڍائيندي هجانس. هه؟ ڇرڪ ڪڍائيندي هجين. هاڻي ڇرڪ ڪڍائين تون ڪهڙو ڪبوتر هجين، پاريل هجين، ٻلي ياد هجين نه جو هجي هڪڙو ته پويان سمهيو پيو هجي اوچتي جو مون هي اصل ڳالهايو هجي ته هيئن ڇرڪ ڀريو هجئي کڻي هلو. کٽ کان مٿي اڏرين. ابا هلو اسلام عليڪم. وعليڪم وعليڪم سلام سلام. هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀا. جي جي ادا عبدالڪريم خاصخيلي گجو مڪلي کان. واه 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 ڇا حال هجي ادا ٺيڪ هجو چڱا ڀلا هجو. ڀا الله جا ڪرم ۽ شڪر دعائون توهان جو پروگرام به وياج تي ڀلا پاڻ ۾ وڙهو ته نه اوهين پاڻ ۾ وڙهو ته نه بابا آيو ٻيا به ٻڌن ٻڌايو ٻيون خبرون به ٻڌائيندا آهيو ته پروگرام تمام بهتر آهي توهان جو زبردست پيو هلي. بس پوء ڪنهن مهل اهو وات چهر نه ٿيندو هجي پوء پاڻ به اهو وات چهر ڪندا هجون ڀلا ٻيو ڇا ڪرون يار. الله الله خير ڪندو پر الاء اوهان ڀاء وري به برساتون پيون اچن پيون. هائو يار اهو اهو انهي برساتن جي ڪري ته چوندا هجون ته مڙئي ڳالهه اهڙي ڪندا هجون ته اها ڳالهه ٿوري گهڙي سوا ذهن تان لهندي هجي اها به سوچ هجي. الله الله جا ڪرم. ڪيئن وقت گذري. هلو اڌو ويو هجي هوا وڏي هجي مهرباني ڏاڍي. هجي ادا سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا. ادي ٻيڙي. ڪيڏا ڏس قرب لڳا پيا هجن سڀني ڏسندڙن جا ڪو ڪٿان فون ڪال ڪري ڪو ڪٿان فون ڪال ڪري اهي هجن انهن جا اسان سان قرب محبتون ڳنڍيل. اهي سار لهندا هجن ۽ گهر ۾ اسان جي لاء ڪڙهي به مان ڪونه پئي. ڪڙهي تنهنجي سار لهندي هجان هاڻ مان ٻيٺي هجان ڪاسي ۾. تون ٻيٺو هجين اصل لاڙ ۾، هاڻي مان هن جي سار سنڀال. او سدور. سڄو ڏينهن اهو ساڳو ٻوٿ منهنجي آڏو کڻو ٻيٺو هجين. او سدوري، سدوري ڪو لولڙو پچائيندي هجين، لولڙو ته ڪو رامڻ کائيندو هجي، سدوري. ڀلا تون اڻهئي بک تي هجين. هاڻ نيراني ڀلا نيراني ايڏو جو ڀلا اچي ڳالهيون ڪندي ته ڪونهي ۾. صبح صبح تون ڪجهه نه کاڌو هجي. مان سچ چوندو هجان ته اڃا ڪجهه ئي نه کاڌو هجي. هل هاڻي ڇڏ هاڻي ڇڏ ٻيلي ير ٻيلي هاڻي ڇڏ. فون ڪال وٺندو هجان ته پوء ٻڌايان. هلو. ابا خوش آهيو طبيعت صحيح آ ٻيو خير آ. ها ها خير چاڪ خير هجون. راوڻ توکي بخار هجي ڇا. ٻيو ها. الحمدلله راڌا ٻي ڪيڏو ٺيڪ ٺاڪ ٻيو خير آ. سڀ خير خير. خير ادا توڏي سڀ خير هجي. مڇرن جو آزار اسان وٽ ڏاڍي آ ڏي. ابا ڪير ڪهڙي شهر کان نالڙو او ٻڌائي. مڇر مڇر ڏاڍي آ اسان وٽ. نالڙو مڇر ته ٻڌائيندو بس هجي. ادا پوء اهو مڇردانيون هڻندا هجو. آهو جو پر ڏاڍو آ دوست ننڍڙن کي ارڙي ڏاڍي آزار آ مڇرن جي مکن جي. پوء اهي مڇردانيون وٺندا هجو نه. ڌويون ڌويون. هو مڇردانيون وٺ ڌويون مڇردانيون. ڪندا هجو ڇيڻن جون. ڏاڍا دانهون ڪيا ته ڦوهارا وارا اچن به ڪونه ٿا بابا. بابا. ڦوهاري وارن کي ڏاڍا درخواست ڏنو به ڪونه ٿا اچن مشينون کڻي. اهي واندا نه هجن ڦوهاري وارا هينئر اهو ڇا گرمي لڳي ٿيو پئي جو هجي. انهن کي جو واندا نه هجن. وودا. بابا اهي ٻنڊا پيا ڪٿي هجن ضروري سانگهڙ شهر ۾ ٻنڊا هوندا ضلعي سانگهڙ مان. نه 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 اهو. نه انهن ڦوهاري وارن کي ادا چوندا هجون ايندا هجن تهان ڏي ڦوهارو ڪندا هجن. ها يا مهرباني ڪري انهن کي ٿورو تاڪيد ڪيو. تاڪيد اسان اڄ اڄ هاڻي هاڻي تاڪيد ڪندا هجون. علائقو ٻڌائجو. مهرباني ادي مهرباني توهان جي. علائقو ڪهڙو هجئي؟ پريتم آباد کان او هجي ابا اگر. ڦوهاري وارو غريب مسڪينن جي ڪا سار لهندا هجو اصل مڇر ايڏو ٿي پيو هجي جو دونهين تي به نه ختم ٿيندو هجي ڪٿي هجن ڦوهارن وارا. کڻ ڊٻو ته هلي ڦوهارو ڪري ايندا هجن ڀلا. اسان ڪڏهن اسان جي وس ۾ هجي حاجر حاجر مان ته اصل جيڪو هجي پنهنجي ماڻهن جي لاء چوندي هجان جيترو به ٿي سگهندو هجي ڪندي هجان. پر وس ۾ هجي هاڻي اهي مسينون، اهي ڦوهارا، اهي پيا هجن هنن ڏي لاپرواهه ٿيا ۽ ستا پيا هجن. ڀائي اهي ڦوهاري وارا جيڪي هجن ها ته مينهن وسندو هجي ڀا مڇر نڪرندا هجن بيمارين جو اهڙو ٻڌائيندا هجن ته هيء نئين بيماري آئي هجي هيء نئين آئي هجي هيء نئين آئي هجي باقي پوء جتي پاڻي بيٺو هجي اهو بيٺو هجي ڦوهارو نه ڪرڻو هجي ڪجهه به نه ڪرڻو هجي بس رڳو ويٺو ٽي وي تي رڳو ڏسڻو هجي ته اسان هي ڪم ڪري ڇڏيا هجن هي اعلان ڪري ڇڏيو سو ڀا اهو مينهن وسيو هجي ماروئڙن جهانگيئڙن کي به اهو ٿورو ڦوهارو ڪري ڏيندا هجن ته مڇر مرندا هجن ته ٻچڙن جو ڪو سک ها ٿيندو مال هجي. مال به دانهون ڪري ٻچڙا تڪليف ۾ هجن اسان جون اديون اسان جون ڀينرون ڪٿي ناچاڪائي به هجي اهي ماڻهو ويچارا پريشان هجن انسان ته مڙئي انسان هجي نه. ها پوء اصل معنيٰ غريب هجي يا امير هجي ساهه مالڪ سائين هڪ جهڙو ڏنو هجي. ڦوهاري وارا اهو ڦوهاري وارا به هر ماهه اڳي هوندا هجن هاڻي الائي ڇو جهڙو ڪو ماڪ. اڳي ته اهي مسينون کڻي ايندا هجن ڍر سڄو ملڪ دونهون. پوء الائي هاڻي اهي. هاڻ وري الائي ڇو انهن جا ڦيٿا سڙي ويا هجن الائي ڇا. پرديس ويا هجن الائي. پرديس؟ ها ڪو. يا گاڏين مان ٽائر نڪري ويا هجن. الائي اڳي ته اهي دونهان پوء اهي ڪندا هجن ڦوهارا پوء اهو ته چوندا هجن با شهر ۾ ڦوهارو ته مڇرن کان هاڻي بچاء هجي هاڻي ته با پيو هلي نه مڇرداني نه ڦوهارو پوء رامڻ به هجي ته هڪڙو راڌل جو آواز ٻيو مٿان مڇر پوء اسان به بس مڙئي وقت هاڻي مون کي ٻڌاء ته اهو ڪير لهندو هجي سار؟ رلندا اهي هجن جيڪي حد ۾ انهن کي اهو ملندا هجن ڦوهاري جا ڏوڪڙ اهي ڪندا هجن ٻيو هاڻي رامڻ ته ڪونه ڪري ڏئي ايندو هجي. بس وڏو ويل هجي. ويل ڇا هجي اها ڳالهه هجي نه کٽڻ واري ڳالهه هجي. ڇا ڪري ڇا ڪري ماڻهو. بس ماروئڙا فقير ڪنهن در ڏيندا هجن دانهڙي اڃا ڀٽائي هڪڙي سائين. تڪليف مان ڇٽن ته وري ٻي مٿي تي هجي. ها اڃا ته مينهن جو ٻڌائيندا هجن اڄ کان جيڪو مينهن ٻڌايا هجن مان ته مالڪ سائين رحم ڪري بنگ بنگلاديش يا بنگال ۾ مينهن جو ڏٺو هجي ته سچ پڇين ته راڌل منهنجا ته اصلي ڏيل ڏڪندا بس هجن. مالڪ هر ها. جهان ڏي خير. ته اسان جا. مالڪ تون هر جهان ڏي پنهنجو خير ڪندو هجين ڪرم نوازي ڪري سڏين. سو اس. هنن جي منهن به اسان جي سنڌ ڌرتي تي به ڪرم نوازي ڪرين ماروئڙن تي ڪرم نوازي ڪرين اسان جي اها دعا هجي. سو اسان وٽ وري مينهن پوي ته هو هيڏي نه ڇڏيندو هجي هيڏي پاڻي کي پاڻي کي به پورو سورو نيڪال به نه ملندو هجي ته ڪاڏانهن ويندو هجي پاڻي. سو بس مڙئي مالڪ سائين سو ابا تتيء ٿ ڀٽائي سائين تڏهن چيو هجي ته بابا تتيء ٿڌيء ڪاهه ڪانهي ويل ويهڻ جي متان ٿئي اونداهه پوء پير نه لهين پرينء جو سو انهيء جي ڪري پنهنجي ڪوشش پنهنجي همت بس وٺندا هجو. اوليائن جي ۽ درگاهن جي پيرن فقيرن جي دعا هجي سنڌڙيء کي باقي سائين ڪم پورا هجنئي. بس هاڻي پوء اهو پنهنجو وڍيء جو پوء نه ويڄ نه طبيب ڳالهه اها هجي ٻيو هاڻي هاڻي ڇا هاڻي ان جو ڪري. مثال اهو هجي ته پنهنجي وڍيء جو ويڄ نه طبيب سو هاڻي جنهن مان گهر ۾ راڌل کي آندو هجي پوء هاڻي بک هجي اڃ هجي انهيء جي وس هجان. وري راڌل معنيٰ مثال طور وئونٽ. مثال ماڻهو زماني جو به ڏيندو هجي. هو اهو مثال. زماني ۾ ٻيا به هجن، ڪم لڳا پيا هجن، هاڻي اچي اچي راڌل، راڌل ڪهڙو تنهنجو پير وڍيو هجي جو هاڻي اهو تون هلي ڪونه سگهين. سڻائي ٿيندي هجي جو اڳ ئي بک ماري ٿي. الائي پيو جو تون هلي نه سگهندو هجين جو ورائي سرائي هو پهاڪا ڏين. پهاڪا انهي ڪري نه ته وئونٽ ڏيون. اهي رنن وارا پهاڪا نه ڏيندو هجين. هل. معنيٰ صفا اصلي پ. سڄي عمر اهي پهاڪا، اهي پهاڪا، اهي طعنا، اهي مهڻا. مون چيو هجي ته وؤنٽ ڏئي جيئن اسان پنهنجي لاء اهي حڪمران چونڊيندا هجون. ڪهڙو آهي حڪمران، پوء به نيٺ چوندا نه هجن، ڀلي اهي ڪندا هجن يا نه ڪندا هجن. پوء به ماڻهو چوندو هجي وؤنٽ ته ڏيڻو هجي پوء کڻي هن کي ڏيون. نه نه ائين پر بدلاء ان کي به ڪجهه شرم ته ايندو هجي ڪه نه ايندو هجي. سو انهن جي بهتريء لاء هاڻ وٺي وؤنٽ ويٺا هجون. هاڻ نه غريب جي هجي. ڪم لٿو ڊکڻ وسريو. هاڻي غريبن جو به اهو حال ڪونه رهيو هجي، اهو به ويهي چوڻ جي ڳالهه هجي. تنهنجو منهن هيڏانهن هجي، منهنجو منهن هيڏانهن هجي. نه سائين، اهي ڪم نه هلندو هجي. ها، پوء تنهنجو منهن هيڏانهن، منهنجو هيڏانهن، پوء اهو ڪير هنن کي به خير فائدو. جهڙي ڳالهه هجي، ويندو هجي، وقت گذري وري به ٿي ايندا هجن اهي. ها ها، ايندا هجن، وقت اهي به گذري. ٻوڏ جا ڪوئا هجن اهي. ها ها، ائين هجي، تون به هجي جيئن مٺاڻ کڻي اچي ته راڌل جاء. مان چوندي جي اهڙي سونٽيون هڻندي هجين ڪي ياد ڪندو هجين. سونٽيون ڇو هڻندي هجين؟ نه پوء منهنجي مٿان ورائي سرائي اهو ڦيرو سيرو نه ڏيندو هجين. ڳالهه ڪران، ڳالهه ڳالهه ڪري هي ويچارو. ڳالهه ڪران، انڙي مان کڻي وٺندي هجين پوء ڇا صحيح هجي هروڀرو جو ڳالهه ڪرين. نه ڳالهه نه مهاڙ نه منهنجو ڪو ڏوهه نه ڏنڊ نه ڪا ڪا ڳالهه هجي هروڀرو اهو جو ڪرين. پوء ڪونه ڇڏيندي پوء مان هاڻ هجي، به ويهي ڀت ڇو سان. ته منهنجو نالو هجي راڌل، راڌل، راڌل چوندي هجي سچ، پوء ڀلي لڳندو هجي مچ. پوء مان ڀت سان ويهي ڳالهائيندو هجان، ڀتن سان ڳالهائيندو هجان، هاڻي ائين ڪندو هجان. ماڻهو ڳالهه مهاڙ ڪندو هجي، ڪو چوندو هجي راڌل، هيئن صلاح هجي، هيء صبح به هجي، يا رڳو طعنا ميڻا. بس پنهنجي ڳالهه چوندي هجي، راڌل چوندي هجي سچ، باقي راڌل کي سچ چوندو هجي، پوء جهڙو وات ۾ ٽانڊو رکيو هجيس. ٽانڊو؟ ها. ٽانڊو لڳندو هجي توکي، نڙي سڙندي هجي تنهنجي، هاڻي به وات ۾ ٽانڊو پيو هجي. هل، اها وڃي هجي ته برداشت. ڪو وڏو ساڙ سڙيو. ان ۾ ساڙ سڙي جي ڪهڙي ڳالهه هجي. ابا توهان ڪلام ٻڌندا هجو، هن منهنجي جنانيء جو بلوڊ پريسر هينئر مٿي کان مٿي چڙهي ها ويو هجي. ها بلوڊ پروسر توکان مان ڏسيندي هجان. ها بلوڊ پروسر چڙهي ويو هجي سو هاڻي توهان ڪلام ڏسندا هجو سو مانجهي فقير جو ڪلام هجي يار تيري عشق ۾ وفا ڀي هي جفا ڀي هي اهو ڏسندا هجو ان کان پوء وري واپس ايندا هجو اڃا کوڙ ساريون ڳالهيون ڪندا هجون. هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء. محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هڪ. ساهه وريو هجي. ها. ساهه وريو هجي. آئون ڪيئن وراڻي وران تنهنجو ڪم هجي اهو. نه ايئن مون ڏٺو هجي ته لکي ڇپي اصل هيڪار هجي ڌمڪ ڌما ڌمڪ ڌما هي هي. پوء پريان ها هڪليندو هجي. ها پوء محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو تنهي جي ويڙهي پاڻهئي ايندو بادشاهه. هلو. سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. رسول بخش جت ڳوٺ محمد عثمان جت. ڇا حال هجي فقير سائين خوش هجو. تو آهي توهان ٻڌايو. سڀ خير لڳو پيو هجي ڪيئن وقت گذري. وقت ماشاءالله صحيح پيو گذري برسات ڏاڍي هتي اسان وٽ. برسات شروع ٿي وئي هجي. ها ڪلهه کان ٿي شروع آ. اهو ڪهڙو ڳوٺ هجي اوهان جو. ڳوٺ محمد عثمان جت شهر کورواهه. کورواهه ۾ کورواهه ۾ واه واه پوء ڪلهه کان اهو هلندو هجي مينهن. ها ڪلهه کان وٺي هلندو هلي مينهن. پوء ڪيئن ڀلا ڳوٺ جو بچاء هجي ڪيئن اوهان ڏي خير هجي. مڙئي پاڻي ڪجهه آهي باقي ڳوٺ جو بچاء آهي ڪجهه مٿي آ ٿورو. هائو با پوء اهي مارو باقي ڳوٺاڻن جو ماروئڙن جو حال ڪيئن هجي. اهي صحيح آهن ڪجهه پاڻي هيٺ آهن ڪجهه مٿي آهن. هائو با. ها. پوء باقي دنياداري ڪيئن هلندي هجي اهو به ته ٻڌائيندو هجين. دنياداري الله جي آسري آ ماڻهن جي آسري آ ٻيو. هائو هائو مالڪ جي آسري نه با پر. ها ٻاجهه انهي کي پوندي هجي. پوء ڀلا ڪو وقت به جي جي. توهان ٻڌايو توهان ڏانهن برسات به آهي ڪونهي؟ ها با. مولوي توهان ڏانهن برسات به آهي ڪونهي؟ اسان کي اڃا اها اوهان واري پاسي کان هيڏي اچڻي آ پوء اڃا اوهان ڏي اڃا هجي ته هيڏي نه واء هجي. لڳندو هجي اهو ٿڌو ٿڌو واء لڳي. هيڏي اس لڳي پئي هجي. اسان وٽ جهولالي موسم آ. ها موسم اهڙي هجي. پوء ڀلا ڪو وڳ ٻڳ به هجي نه؟ جي؟ ڪو وڳ هجي نه؟ ها. گهڻو وڳ هجئي؟ جام وڳ آ. هائو ڀا. ڪو هڪڙو اڌ ڪورو ڪو فقير کي به ڏئي ڇڏيندو هجين ته ڪو ائين فقير به دعاڙي ڪندو هجئي. فقير کي جام ڏيون ٿا ٿورا ٿورا ٿيون. هائو ڀا. ها. پوء بيت بيت به پڙهندو هجين ڀلا نه؟ نه بيت به آئون پڙهان ڪونه. ڪونه پڙهين؟ نه. اهي به ماڻهو کي پڙهڻ کپندا هجن. ڪي؟ ها ضروري آ نه بابا پڙهڻ کپندا هجن سڀني کي سلام ڏيندو هجي فقير وڏي مهرباني هجي. سڀني کي سلام معنيٰ کور واهه معنيٰ هي جيڪو هيئن گولاڙچي کان اوران هجي ها اهو ها نه. اهو پاسو مينهن ڪلهه کان وٺي چوان ته ها مينهن. اهو اهو اوران هجي. سو اهو مير واهه گورچاڻي پوء اهو يڪو هيئن ٿيو ان پاسي ۾ يڪو مينهن هلي. تڏهن مينهن وسئي. هلو. السلام عليڪم يا علي مدد. وعليڪم وعليڪم سلام سلام مولا علي مولا علي مدد. ادا ڪير. ادا ڪهڙي حال ۾ خوش ۽ خير طبيعت صحيح اهي. ها خير ادا خير تنهنجو. لڳو پيو هجي توهان ڏي سڀ خير هجي خوش باش هجو. سڀ خير لڳا پيو آ ڀڄائي توهان ٻڌايو خوش آهيو طبيعت صحيح آ تمام سٺو شو هلي پيو ڏسون پيا ڀڄائي. واه واه موسم ڪيئن هجي ڪراچي جي گلشن حديد موسم جي. ٻاهري گرمي هجي مٺا. اڄ وري تو وٽ گرمي ٿي وئي هجي. ها وڏي گرمي ٿي وئي هجي مٺا. مينهن ڪونه پوندو هجي. جي جي. ها بارش جو ٻڌايو جن متان آسني هجي شام جو. ضرور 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 وڏي مهر وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا. سال جت هجو خوش هجو سلامت هجو اهي محبتون اوهان جون مڙئي محبتن جي آڌار اوهان شامل به ٿيندا هجو جت فقير کي چيو هجي ته مون چيو اٺن جو وڳ هجي ڪو هڪڙو گورو ڪو ڏئي ته ته فقير به ڪو مهاري تي چڙهي گهمندو هجي ڪو وهه واه وڌ سائين هيء اهو ڪر. دور ئي نه هجي هاڻي. هلو. السلام عليڪم. وعليڪم سلام هجي بابا ڪير ڪهڙي شهر کان. رام فرحان لاکو ٿو ڳالهايان شاهپور چاڪر کان. او ادا ڇا حال هجي شاهپور چاڪر وارا خوش هجين چڱو ڀلو طبيعتون بهار. دعا آهي الحمدلله الله جي ڪرم آهن توهان ٻڌايو خوش آهيو. سڀ خير ڪيئن موسم هجي ڪيئن پروگرام لڳي حال احوال ڏيندو هجي پنهنجو. بس جهڙپ آهي ٿورو پر گرمي جام آهي. گرمي جام هجي. جي ها. او ليٽ هجي ڀلا ليٽ. ها لائيٽ به اچي ٿي ٻه ڪلاڪ وري ٻه ڪلاڪ وڃي ٿي. معنيٰ ائين اک ٻوٽ جاري هجيس. جي ها اهو عرض آهي هڪڙو. ها جي جي ٻڌائيندو هجين. اهو چمن ميرا جو ته ڪلام ٻڌرايو. ها يار ٻئي بهر مان فون ڪئي هجي يار ها صحيح چوندو ضرور ضرور هاڻ ها ها ٻڌرائيندو بلڪل وري. ٻڌائيندا هجون اسان ٻيٺا ئي نه لاهه هجون هائو با فرمائشون هلائون. ها با اوهان جي لاء ته ويٺا هجون هتي ٻيو هاڻ. عرض نه ڪندا هجو اسان توهان جا پنهنجا هجون حڪم هلندو هجي. ها هڪڙو اوهان جو حڪم ٻيو راڌل جو باقي فقير ته هت ويٺو هجي عرض ڪرڻ وارو هلو. السلام عليڪم يا علي مدد. وعليڪم سلام مولا علي مدد. ادا ڪير ڪهڙي شهر کان ڀا. سائين حبدار علي شهر پڪا چانگ کان. ڇا حال هجي ادا خوش هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. خير الله جو ڪرم. ڪيئن موسم. الحمدلله توهان ٻڌايو ٺيڪ ٺاڪ آهيو. سڀ خير لڳو پيو هجي اوهان خوش اسان خوش ڪيئن هجي موسم ڪيئن وقت گذري ڪيئن پروگرام کي ڏسندا هجو. پروگرام مان توهان جو هر آچر تي خاص ڪري ويهي ڏسندو آهيان ڇو جو منهنجي ريسٽ هوندي آهي ڇٽي هوندي آهي ته مان تمام شوق سان ڏسندو آهيان ۽ ٻيو ته الله جو شڪر آهي باقي مان هڪڙو پنهنجي سنڌي قوم کي پيغام ڏيڻ ٿو چاهيان جي جي. ته ته امن سان گذاريو پنهنجي جيڪو توهان کان گهٽ آهي طاقت ۾ جيڪو توهان کان معنيٰ ڪمزور آهي ان کي ڪمزور نه سمجهو ان کي پاڻ جهڙو سمجهو ۽ خاص ڪري غريبن جو خيال رکو جيڪي غريب مسڪين ويچارا اسان جا مارو آهن جيڪي هڪ ويلو کائن ٿا ۽ هڪ ويلو ائين ويٺا آهن ته انهن جو خاص ڪري خيال رکو. مان پنهنجي پوري اسم کي اهو پيغام ٿو ڏيان ته پاڻ ۾ ٻڌي ڪيو، پيار ڪيو، محبت ڪيو ۽ نفرتون ختم ڪيو، جيڪي رشتن ۾ ائين دراڙون پيل آهن انهن دراڙن کي ختم ڪيو. ڏاڍي سهڻي ڳالهه ڪئي هجي ڏاڍي سهڻي زبردست ڳالهه ڪندا زبردست. هجو ڀلا ڪهڙي قسط ڪندا هجو اوهان. سائين مان آرمي آرمي ۾ آهيان. واه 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 پوء موڪل تي آيا هجو ڇا. نه بس اتي ئي ڊيوٽي تي هوندو آهيان بس ٽي وي اهو پنهنجو لڳل آهي ڊش وش لڳل آهي ته اتي پنهنجي مهراڻ ٽي وي به لڳل آهي ڏسندو آهيان رات رات ويهي بابا. واه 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 اهي اوهان جون محبتون جڏهن انهي ڪري پڇو هجي ته مون چيو جيڪا اوهان سڪ واري محبت واري پاڻ ۾ ڳنڍڻ واري جيڪا ڳالهه ڪئي هجي نه اها ڳالهه انهي جي ڪري ته جي اهو جي. اهو هر ماڻهو ۾ اهو اسان وٽ احساس نه هجي اهو ڪنهن ڪنهن ماڻهو کي اهو محسوس ٿيندو هجي ته اهو سڀ ڪجهه هئڻ ضروري هجي. سائين توهان کي مان ٻڌايان ته اسان جي جيڪا سنڌ جي سائين اسان جي جيڪا سنڌ جي سوشل ميڊيا آ ني جي جي. ان کي تمام غلط طريقي سان استعمال ڪيو ٿو وڃي خاص ڪري سنڌي جيڪا سوشل ميڊيا آ. بس اهو هاڻي اها هڪڙو الڳ پاسو هجي باقي چوندا جو ماڻهو جو هڪڙو پنهنجو شعور جيڪو هجي نه ان شعور آڌار بلڪل ماڻهو سائين. توهان فون ڪال جت ڪئي جت هجي. ماڻهو جي اها سوچ پڄندي هجي ادا اهو اوترو ئي ڪم ڪندو هجي نه. باقي جيڪا ماڻهوء جي اصلي سوچ هجي اها ماڻهو جي سامهون اچڻ کپندي هجي ته هي ماڻهو محبت وارو هجي، ماڻهو محبت جو پيغام ڏيندو هجي، محبت ڏجي محبت وٺندي هجي، ۽ نفرتن مان جان. احساس، احساس دل ۾ ماڻهو کي رکڻ کپندو هجي، ٻئي جو خيال رکڻ بلڪل کپندو هجي. جي جي ادا. بلڪل حقيقت ڳالهه آهي منهنجو عرض آهي ننڍڙو آهي هڪڙو پهريان مان توهان کي رڪويسٽ ڪئي توهان منهنجي اها پوري ڪونه ڪئي. الائي ڪهڙي ادا الائي ڪهڙي. سائين سوڍل لغاري جو توهان کي مان ڪلام ٻڌ چيو هو ته اهو توهان مون کي نه ٻڌايو هو. هن دفعي منهنجي رڪويسٽ آهي مڃجو. بس اڄ توهان کي پنهنجي ساٿين سميت توهان ويهندؤ ته توهان کي ضرور ٻڌرائيندو هجان. وڏي مهرباني هجي. قرب هجن وڏي اوهان جا مهرباني هجي. محبتون هجن اوهان جون. سو هر اڄ. ماڻهو جي جي ائين سوچ ٿي پوندي هجي پوء ڇا ڀائيندو هجين. ها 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 سڄي سنڌ مان اصل سون ميڙيندو هجين. ها ها سو ڀلا هاڻي راڌل پوء سمن مرالي وري پوء ڀلا پويان رکندا هجون ادي ڀلا اڄ ڀائو جي ويهه فرماس ها ضرور ڀائو جي فرماس ها لازمي اها ميار ان جي ميار اڳي به رهيل هجي. اسان ميار کڻي ڪيئن هلي کڻي سگهندا. اهو وزن هجي وڏو وڏو اهو وزن وارو هجي. ڪندو هجي. ميار نه ڏيندا هجو ادا ميار نه ڏيندا هجو. پوتڙي مان ڇنڊي هن ڪلام کي ٻاهر ڪڍندو هجي. پهريان ماروئڙن جون جيڪي ميارون هجن اهي به منهنجي هن سڄي اجرڪ ۾ هجن پوء اسان جي انهي دل ۾ به هجن ماروئڙن جون جيڪي تڪليفون، ميارون، ڏک، انهن جا جيڪي هجن، انهن جا جيڪي اهنج هجن، اهي اسان کي سچ پڇو ته هر گهڙي، هر لمحي، جنهن ته پوء اسان انهن جي لاء راڌل ۽ رامڻ جو پوء جو حال او پيش بي پريان. پير بيٺا هجون، هائو. بي پير بيٺا هجون. سو هاڻي هلندا هجون سوڍل فقير جي آواز ۾ ڪلام هجي ته اوهان جا عاشق هزار هجن، اسان جي ياري قبول پوي، سو اهو ڏسندا هجو، انهي کان پوء واپس ايندا هجون، اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء هاء رامو راڌا ڇا ڪيو ري هاء. سدائتي سڀڪا بک نه باسي ڪا. سدائتي سڀڪا بک نه باسي ڪا، جيهي تيهي ذات جي جنبش ناهي جاء، مون سين هلي سا جا جيء مٺو ئي نه ڪري. سڀني ڏسندڙن کي هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان ۽ پروگرام رامو راڌا ڇنڇر ۽ آچر تي اوهان ڏسندا هجو ڏهه کان 12 ٻيهر به ڏسندا هجو. يوٽيوب تي Mehran T V entertainment YouTube تي چينل هجي اتي به اوهان ڏسندا هجو اوهان اتي ان کي سبسڪرائب ڪندا هجو چينل کي بيل آئيڪن وڄائي ڇڏيندا هجو شيئر به ڪري ڇڏيندا هجو. هر رنگ جيڪو هجي اهو اوهان پاڻ ڪيڏي مهل به ڏسي سگهندا آهيو جيڏي مهل اوهان جو روح چوندو هجي هاڻ اهو رام راڌا ڏسون اهو هلي هاڻ اهو جيڪو هجي صبح مهراڻ ڏسون اهو هلي پوء اوهان جو دل چوي لاڏو هلي گيت هلي جيڪو به اوهان جو دل چوي اهو اوهان اوڏي مهل ڏسندا هجو سولو ئي سولو ڪم هجي. سو ان سان گڏو گڏ هڪڙي فون ڪال هجي وٺندا هجون هلو. اسلام عليڪم راڌا. وعليڪم سلام. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀا. ماما آئون ڳالهايان پيو راجا کوسو هوائي هوٽل کان. اي راجا ڇا حال هجئي ڀا عوامي هوٽل ڪيئن هلندي هجئي. ماشاء الله هوائي هوٽل اهڙي آ سبحان الله لڳي پئي آ. واه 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 ڪڏهن ائين نه چيو هجي ته مامي کي به ڪو چوندو هجان ماما هوٽلڙيء تي اچ ڏسندو هجي ته مان ڪيئن ڪم ڪار ڪندو هجان. اسان جي هوٽل جو مشهور چانهه ٺاهيندڙ پنهون جويي جي هوٽل تي اچو توهان کي چانهه ماني کارايون لسي پياريون. چانهه سان گڏ لسي به هجئي ڇا؟ اوهو اهڙي ٿڌي لسي هجي نم جو ڇانء هجي. واه واه پوء ته اهو ڪم سسٽم ڀلو رکو هجئي. ها ادي راڌا خوش آهين؟ ها ها خير ان لڳو کي. پيو هجي ادا توهان ڪيئن هجو ٺيڪ لڳا پيا هجو. هي هي. ادي شڪر آ الله جو توهان کي ڀليڪار چئون ٿا هوائي هوٽل کان. واه واه وڏي خير مهرباني. لڳو پيو هجي اوهان جون دعائون هجن. وڏي مهرباني وڏي مهرباني لک ٿورا. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا جو اسان جي سار سنڀال لهندا هجو. پر هاڻي ڪلهه ٽيون ڏينهن کان وٺي جيڪي اهي حادثا هجن ماڻهو ڪيڏي به خوشي ڪرڻ چاهيندو هجي پر اهڙو ڪو نه ڪو واقعو اهڙو ڪو نه ڪو حادثو ٿيندو هجي جنهن سان ماڻهو وري ان ساڳي سوچ ۾ پريشان ٿيندو هجي ايران کان اڃا جيڪو هي سنڌ واسين جون ايتريون جيڪي جانيون ويون هجن وري اڄ اهو ساڳيو ايران کان واپس ايندڙ بس جيڪا پنجاب ويندي هجي لس ٻيلي وٽ اچي اتي ان جو ايسڪيڊنٽ ٿيو هجي ان ۾ به وري 12 ڄڻا جيڪي هجن اهي شهيد ٿيا هجن ته ڏينهن به ڏينهن جيڪي اهي واقعا ٿيندا هجن اهي دل کي اهي جيڪو هجي ايڏو ڇيهو رسائي ڇڏين، ايڏو درد ڏئي ڇڏيندا هجن ته اتان حاضري ڏئي پوء چوندا هجن ته پا ويندي مهل جي خبر هجي ايندي مهل جي ڪنهن کي به ڪا خبر نه هجي ته ماڻهو ڪهڙي حال ۾ هجي ڪيئن هجي هتان کان ماڻهو ويندو هجي ته حاضري ڏيڻ واپسيء تي ايندا هجن ته اهڙو حادثو ٿئي جيڪو سو هڪ ٻئي جو افسوسناڪ. خيال رکڻ اوهان سڀني جو فرض هجي. سو هاڻي جيڪو اهو افسوسناڪ حادثو ٿيو هجي ته اها پوري بس ۾ جيڪو حادثو آيو هجي ته ان ۾ ايترا ماڻهو وري شهيد ٿي ويا هجن سو اهو به المالڪ سائين پنهنجي ٻاجهه ۾ رکندو هجي سو هاڻي اها وري پنجاب سان انهن سڀني جو ويچارن جو تعلق هجي سو هاڻي گورنمينٽ ته هڪدم اهي ڏسندي هجي پوء افسوس به ڪندا هجن پر هاڻي اسان جا جيڪي ڊرائيور ڀائر هجن يا جيڪي سفر ۾ وڃن ديسي پرديسي هاڻي انهن کي اهو خيال رکڻ کپندو هجي ته ايڏو نسقان ايڏا ٻچڙا ضايع جيڪي انهن جون جانيون وينديون هجن ڪمائڻ وارا اهي هجن انهن جي ڪٽنب جو ڪهڙو حال ٿيندو هجي انهن جي هڪڙي جي ڪهڙو. پٺان ته ڪيترا کائڻ وارا هجن يعني ڪه هڪڙو ائين ويندو هجي ته سڄو گهر ائين سمجهندا هجو ڪه تباهه برباد لڳو پيو هجي سو پنهنجي زندگي جو پنهنجي جان جو خيال رکندا هجو وڌيڪ حفاظت مالڪ سائين ڪندو هجي. سو اهو هاڻي تازي جيڪا هجي خبر پئي هجي ته اهو افسوسناڪ جيڪو حادثو ٿيو هجي بس سان پيش آيو هجي ڪيتريون جانيون وري ٻيهر جيڪي هجن اهي ويون هجن هليون ته انهن والدين جي ڏک ۾ اسان برابر جا شريڪ به هجون پر هاڻي هڪڙي فون ڪال هجي هلو. ادا رسول صاحب ڇا حال آ. ادا سڀ خير خير لڳو لڳو پيو پيو هجي هجي. ڪير ڪهڙي شهر کان ڀاء. ادا اسان بهادرپور تعلقي کان ڳوٺ سيفل کوسو ڀانئي ضلع جيڪب آباد کان. ادا ڀلي ڪري آيو هجين خوش هجين چڱو ڀلو. ادي جي وڏي ڪال. مهرباني هجي توهان شامل ٿي ويا هجو سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا. رڌل اهي جيڪي حادثا ٿين اهي اسان جي خوشين کي به هڃ ويڙهي ها رکي انهي ڇڏين. انهي جو وڏو اثر ٿيندو هجي. ها اڃا. تڪليف ٿيندي هجي دل جهڙو ماڻهو جو ويران ٿي پوندو هو هجي. هڪڙي فون ڪال هجي هلو هلو جي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء ادا هلو ويو هجي ادو هليو سو هي جيڪي اڃا هي پاڻ ڪلهه ڪلهوڪو ڏينهن هجي جهڙو پنهنجي گهرن ۾ اهي ايتريون جانيون معنيٰ 130 کان به مٿي جي اچن ته اتي ماڻهو انهن گهرڙن جو انهن جو ڪٽنب جو ڪهڙو حال ٿيندو هجي. ڪهڙو ٿيندو هجي چوندا نه هجن اها جاء جلي جتي باهه ٻري. ڏک ته سڀني باقي کي هجي. هاء هاء لوڪ ته معنيٰ هر ڪو ڪري. ڏک ته سڀني کي ٿيندو هجي ڏک پر ته اها ٿيندو ڪهڙي هجي ڳالهه. پر جيڪو هجي جن جو گهر اجڙندو هجي انهن کي ئي خبر هلو. پوندي هجي. السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. بس سيد معظم شاهه ميڪو بٺوري کان. سائين خوش هجو چڱا ڀلا هجو بٺورو جي موسم ڪيئن هجي ڪيئن وقت گذري. سائين الله الله جو ڪرم آهي موسم اڄ بلڪل گرم لڳي پئي آهي هوا لڳي پئي آهي اي ان ۽ پاس جهڙ وغيره آهي ئي ڪونه. اي اڄ ته اهو ٻڌائيندا هجن ته ان پاسي اوهان واري پاسي جهڙ ٿيندو هجي مينهن به وسڪارو ٿيندو هجي. ها شام جو ٻڌائون آهي. ها نه پوء انهي کان ڪو ها شام ڪو ڪو آيا ڪونه جهوڪ جي ميلي تي. سائين جهوڪ جي ميلي تي خوشي ڪا ڇانيل جي. اوهان ميلو گهمي آيا هجو بس پوء هاڻي اسان سمجهو ته وري اڄ هتي پروگرام جو ڪرڻو هجي با. اڇا اڇا صحيح صحيح. پوء ڪيئن جهوڪ جو ميلو رهيو هجي. بلڪل بلڪل تمام سٺو رهيو. هائو پوء توهان ٻه ڏينهن ٻه ڏينهن هجو ڇا اتي. جي جي ها يڪا ٽي ڏينهن اتي هوندا آهيون. پوء گهڻيون ٻارون لڳيون هجن ڀلا هن واري گهڻيون ٻاريون. ٻاريون تمام گهڻيون هيون. معنيٰ اهو اندازو ڪو ڪاٿو به ڪو حساب ڪو کرو هجي. ته ماڻهو ته تقريبن جام ايندا آهن، لکين ڪروڙين ماڻهو ايندا آهن ٽي ٽن ڏينهن ۾. ها واه واه ۽ ان کان علاوه صوفياڻا راڳي به ايندا آهن، شفيع فقير، مانجهي فقير اهي سڀ ايندا آهن، پوء پنهنجي فن جو مظاهرو ڏيکاريندا آهن. ۽ اڄ سماع ٿي، اڄ ميلو مڪمل ٿي ويو. ها ميلو خير سان مڪمل ٿيو هجي خير سان سو جو کيڙي سو ئي کائي با شاهه عنايت جو جيڪو ميڙو هجي سو اڄ پنهنجي پڄاڻيء ڏانهن پڳو هجي وڏي مهرباني هجي سائين اوهان جون اهي محبتون هجن ته سڀني کي شامل سلام ٿيندا ڏيندا هجون. هجو قرب هجن اوهان جا محبتون هجن اوهان جون. هڪڙو ته تون ته اسان. وري هن کان پڇي ته گهڻو هجن ڪهڙو بندي کڻي ويو هجي اوه. واهه ڙي واهه توکان به ڪير چوڻ وارو نه هجي. او چ. ۽ بس هٿ ۾ هجيس هڪ، ٻه، ٽي، چار بس اهو ڳڻيندو هجي. او واهه ڙي واهه. او جڏهن اهو ميلي ۾ اڳ ئي ويندو هجي چيو هجيس 10 دفعا ته رامڻ ايندو هجي انهي ڪري پڇيو هجان چي اسان اتي گڏ هجون انهي ڪري پڇو هجي. هلو. هلو. هلو السلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء. محمد عثمان چنا پريتم آباد کان. چنا صاحب ڇا حال هجي خوش هجو چڱا ڀلا طبيعتون بهار هجن. سڀ خير دعا آهي الحمدلله توهان ادا ٺيڪ آهيو. سڀ خير لڳو پيو هجي نئون تازو ڪو حال احوال ڪلهه غير حاضري لڳي وئي هجي اوهان جي. ها ڪلهه ٿورو ڪم هيو واقعي غير حاضري لڳي وئي. ڪم هيو يا ٿورو غم هيو نه ڪم نبريو نه غم نبريو اها ڳالهه ته نه هجي. ها بس ائين ئي سمجهو ٿورو غم هيو. هائو هائو يار انهن ڏکن غمن مان ماڻهو ٻاهر ايندو هجي ته ڀلي ڳالهه هجي. بس قدرتي ڪي اهڙا هوندا آهن جو برداشت ڪرڻا پوندا آهن. بس پوء اهو ڦٽي ۽ ان پاسي اوهان جي واري پاسي ڦٽي وارو جيڪو ٿيو هجي مينهن وسڻ کان پوء حال معنيٰ ان کان پوء وري حال به ائين هجي ته هلڪو هلڪو ماڻهو جهيڻو جهيڻو ٿڌو ٿڌو ڳالهائيندو هجي. بلڪل بلڪل صحيح ڳالهه ٿا چئو توهان. پوء موسم جو هاڻي ڇا حال هجي موسم جو ڪيئن فصل جو حال هجي. ها موسم ته هينئر صحيح آ جهڙ ٻڙ ڪونهي برسات ڪونهي اڳتي الله پناهه ڏيندو. هائو پوء ووڻن جو حال ڏيندو هجين. ها ووڻ هاڻي جيڪو آ سو گل ٻات جهلين پيا سياري پڪڙين پيا. ها پوء انهي مينهن جو ڪونهندي ايترو اثر ٿيو هجي ڇا؟ ها پاڻي مينهن جو لڳو آ ڪيو آ ڦٽي ٿوري متاثر ٿي پر وري ڄاڻ مينهن نه وسندو ته وري بهاري ٿيندي گل ٿيندا وري گوگڙا جهليندا وري ڦٽي جهليندا اڃا ٽائيم آهي. نه نه پوء ڀلو معنيٰ بهاري ٿيندي هجي نه ڀلو ڳالهه هجي ڀلي ڳالهه هجي وڏي ادا وڏي مهرباني هجي سال اوهان جت هجو خوش هجو سو معنيٰ وري ٿيندو هجي اهو. هاڻي اهو ميڙو ته گهمي آيو هجان ڀٽائي ڇا سائين جو. ڏيندو هجين. ها. ڇا ڏيندو هجين. ريوڙيون هجن نقل. اهي مون کي نه وڻنديون هجن. پوء. ٻي ڪا شيء سوکڙي راڌل لاء نه ورتي هجي. نه هن واري جو. صفا ڪو اهڙو هجين ڪنجوس. مون هن واري سوچيو ته لطيف سائين جي ميڙي تي وري ويندو هٿ هجان. خالي ڪڍي. اي ٻڌندي ته هجين. لطيف سائين جي ميڙي تي وڃان راڌل لاء ڪو سنگي وٺان وري. پوء ورتي هجي. وري صوفي شاهه عنايت جي ميڙي تي وڃان. وري اتي ڪو وڏو ڪو رنگ ٻڌي ايندو هجان ٿورو جهومڻ پر بس پوء هڪڙي منهنجي دوست مون کي هن علي رضا ڀاء اهو منهنجو سومرو آ ان جي ڪا سڻائي ٿيندي هجي مون کي چئي سائين تون اڙي کيسي مان ڇا ڪڍيون ان کي ڪڍ. ريوڙيون هجن ٻه اڃا نيرن ته ڪئي نه هجي پچائي نه هجي. نه ڪهڙي معنيٰ شيء هجي هٿ وجهين وري ڪڍين روح نه چوي اڙي مون کان ڏيندو هجي. ريوڙيون هجن اهي ريوڙيون چار ڪڍندو هجي ڏسندي پوء هجان. ڏيندو هجان. سو اهو ميڙو جيڪو هجي منهنجو وڃايو هجي، انهيء منهنجي دوست علي رضا، سو انهيء کي ڪو ڇا چوندو پوء هجان. انهيء ڇا ڪيو هجي؟ بس مڙئي ڪو چيو هجي ته رامڻ پوء اهو پاڻ ڪندا هجون پاڻ ۾ حساب ڪتاب پوء اڇا تون. معنيٰ ڏوڪڙن جو مسئلو هجي. ها بس ها پوء. اهو ئي ته ڳالهه جو ڏوڪڙ کيسي ۾ نه هجن ته ميڙي گهمڻ جو مزو ئي نه هجي. هن ڪڏهن مون سان ساٿ نه ڏنو هجي، هن ڏي منهنجي وڏي ميار هجي کيسي ڏيان. انهيء ڏنو هجي. ان ميار انهيء ڏي هجي نه، ان ساٿ نه ڏنو هجي نه ته اهو ميڙو گهمندو هجان ها. نه ڏنو هجي. نه نه کيسي ساٿ نه ڏنو ۽ هجي. پوء ان جي ڪري اهو منهنجي لاء به ڪجهه نه وٺي ڪجهه آيو نه هجي. وٺي آيو هجي اهو کيسي جي ڪري. معنيٰ اها سڄي ڪئي هجي ان. علي رضا. علي رضا. بس ان تان سابس حساب. هجي ڀائو تو منهنجي سڳي به نه آئي هجي. اهو ڏوڪڙ ڏيندو هجي يا گهٽ ۾ گهٽ سڳي ته راڌل پائيندي هجي ها نه. سو هاڻي پروگرام جو وقت پنهنجي پڄاڻيء تي پڳو هجي. ايندڙ هفتي وري نوان رنگ کڻي اوهان جي خدمت ۾ حاضر ٿيندا اڄ هجون. ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري ايندڙ هفتي ڇنڇر ۽ آچر صبح جو ڏهين کان ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان جي خدمت ۾ ضرور حاضر ٿيندا پر هجن. اهي جيڪي افسوسناڪ جيڪي حادثا ٿيندا هجن اهي جيء کي جهوري وجهندا هجن، پنهنجي سوچ اهڙي رکندا هجو، بهتر سوچ رکندا هجو، علم لا سفر ۾ هجو ته ڊرائيور ڀائر جيڪي هجن اهي پنهنجي سوچ بهتر رکندا هجن ۽ ڪاوڙ کان انهي ۾ حص نه وٺندا هجن پنهنجي اهو ته سفر تي پڄاڻي تي پڄندا هجو جلدي پڄندا خيال هجو. ڪرڻ اوهان جو ڪم هجي باقي جيڪو نصيب ۾ لکل هجي اهو پوء ٿيندو. اهو ته مالڪ جي هٿ وس هجي باقي پنهنجي حفاظت ڪرڻ پنهنجو خيال رکڻ ٻئي جو خيال رکڻ اهو اوهان جو فرض هجي. سو ويندي ويندي سمن ميرالي جي آواز ۾ گيت ڇڏيندا ويندا هجون، سڏ ۾ سڏ هجي. رام راڌا ميران ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي، ساٿ سلامت هجي. سنڌ سلامت هجي رام راڌا کي اجازت ڏيندا هجو ۽ اهو شمن علي ميرالي جو ڪلام هجي اهو اوهان سڀني سنڌ وارن جي نالي هجي اسان کي اجازت ڏيو دعائن ۾ ياد. تون ماني پچائيندين. ٺاهي وٺندي هجين.